در کوه گلها شکفته است. من با عزیزم سیر کرده ایستاده‌ایم. آواز خوش پرنده ها. آفتاب راست بالای سر دستان عزیزه را می‌قبم. وای چی باشد از جنگل یک خرس آمده ایستاده است. عزیزه دویده با آغوش من می‌دراید. خرس با عاشقان سر به سر شدن دشوار است گفته به درون جنگل می‌گریزد. عزیزه به من قهرمان من میگوید و مرا با آغوش میگیرد و میبوسد. فؤاد، بس کن این مسخره بازیت را. حاضر کلویت را میبرم. بعد درستر میبینیم که رفعت از خون بیهوش میشده است یا نه. چه خیلی که میبینید رفعت از خون بیهوش نمیشده است. معلوم شد که این گپ را دشمنان بافتند. رفعت، برای چه آوازه دروغ بودن این را به ما پیشتر نگفتی؟ من وای کی بودن دشمنانم را دیدن خواستم پدر. و دیدم. نغز رفعت دشمنانش را انیق نموده، آبروی از دست رفتهش را از نو صاحب شد. برای همین در مجلس امروزه قرار داده‌مان درباره رفعت به حکم گردید. هر کس عدالت بخواهد باید اولا خودش عادل شود. ناحق از من کله میخواستگی را من کلهش را میگیرم. درست میگوید که هتیکین دانسته ندانسته حکم نمودیم. بخشش آقای رفعت، ندانسته عمل کردیم. برایت فؤاد، تو ایستا. رفعت، ها خود خودش. پدر کودکم، عشق حیاتم. تو باشی با ساخته اولاداری. رفعت از ترس پدرت این اولاداری ساخته رو ویران کردن نمیتونه، لیکن تو این رو میتوانی. تو اولاداری ساخته ما رو؟ ها، میدونم. رفعت با من همه چیز رو گپ میزند عزیزه. از روی پدرت با تو خاندار بودن رفعت رو و در اصل تماما تو رو دوست نداشتنش رو میدونم. پدرت نباشد این اولاداری ساخته رو دوام دادنش رو هم میدونم، چون که با این یک لحظه حتی طاقت نکردنش رو به من گفته بود. از تو فقط یک خواهش دارم عزیزه، از بین ما برو. کودکم بی پدر کلان نشود. التماس با خاندار شوی من با رفعت مانع نشو. این رو با من چقدر کردی رفعت؟ چرا با من دوست داریت رو
باور کناندی. من با تو چقدر باور کنم، چقدر باور کنم. نباشد برای چی مرا دوست می داشت اگه بر این رفتار نمودی. فکر نکن که از چشمم دور ماند فؤاد. در فرصت اول رفعت را گور کردن میخواستی. لیکن در خطای اولینت من هم مثلش را به تو میکنم. آگاه باش. دانسته قدم مان. اکای ایتیکین، من برای خوبی برادر رفعت برو از اینجا. به من نگر رفعت. میلش تو از خون بیهوش نمیشده ای. فاما دشمنت را هم انیق کردی، لیکن این معنای آن را ندارد که همه کار را درست اجرا کردی. هر خیل که نباشد به تک پا شدن آبرویت فرصت دادی، این را هم حل کردی. لیکن تو چرا به مجلس من دیر میکنی؟ یک دو سه نو شد از پشتمان آمدن. با آنها سر به سر شده دیر ماندم. میلش فهمیدم. وای احمق دیگر را برای چی نیست نکردی؟ احمق گفته کی را در نظر دارید پدر؟ نفهمیدم. انا وای به خانت مکتوبی تهدید کارانه فرستادگی. بختیار بود. کی بود؟ چرا وای رو نابود نکردی؟ وای رو پیدا نکردم. خیر شد. یافته کارش را تمام کن. در پایمان نپیچد. میلش پدر. شب بخیر جناب. در تلفن گپ زده بودیم. من برای گرفتن طاهر آمدم. پس شما بیبی طاهر هستید؟ بله، شما هم رفیق پسرم هستید به فکرم. پسرتان کی؟ رفعت چکر. نشناختم، باری اولین نام را شنیدم. خدایا توبه. در خانه یک رفیق نزدیکم طاهر را گذاشتم گفته بود. فهمو، پسرتان رفیق شادی بک ما. ممکن برای همین گفته هستین خیل. ممکن. طاهر در درون است، یک جیغ میزدید. طاهر بیا پسرم بیبیت آمده است. انا بین آواز نمی آید. در تلفن هم گفته بودم. با فکرم در خانه وی را بسیار غمگین کردند. خیر نباشد راست نیستید، بیایید به خانه درآیید. زحمت نمیدیم؟ نه زحمت نمی شود، مرحمت. تشکری زیاد. بیایید. به من نگر ترکن. بر رفعت گفتم، لیکن تو بی‌پروا نشو. این احمق بختیار را کافته میابی. کافت کاف داره مکه تکین. کافت و کاف نمیکنی، میابی. بختیار رو میشناختگی اکتای گفتنی یک شخص است. اکا وی رو پیگیری کرده ایستاده ایم. وی رو دستگیر کنیم همش رو نقل میکند. میلش، لیکن تیزتر باشید. کسی به خانه دختری من مکتوب تهدید آمیز فرستاده آزاد گشتن نمیتواند. زبانش را بریده به گوشش گوشوار میکنم. بختیار به خدا قسم، بختی که تو داری یگان کس ندارد. کاری کرده بالای 4 پا میافتی. در وقتش من دعای خیر مادرم را گرفته بودم امیر برادر. دعای مادرم میگرفتگی به پشت نمیافتیده است. ما مادرمون رو ندیدیم که دعایش را گیریم. بختیار تو کنی این رو یک بار دیگر نقل کن. چی خیل شد؟ چی را نقل کنم اکای مهمدو؟ گفتم کو همان وقتی که از دیدن خون بیهوش میشدم با فکر کردن عزیزه سر کردم. ناگهان در درونم شپلک ها برقص و بازی در آمدن. بیهوش نشدم.
میدونیدیم ما حاضر یک زینفایه را در عین وقت دو کسه میکشونیم با چی شده است؟ هیچی تقدیر آخر چی در کدام وقت میشود نمیدونی برای همین گفتم ببین اکای ممداد عشق سستی میارد گفته بودی عشق بختیار جان ما را نجات داد زخمی در دلمون پیداش در روزی میشود که حیات را نجات میدهد اکا بس کن بس وقتی که تو عشق میگویی دلم میشورد بهودگویی کرده مرا ناراحت نکن بختیار آقای رفت نیست کردن توانستگی فؤاد را تو نیست میکنی خدا تو چه آدم شدی ها؟ خدا جزایت رو دید حریف لعنتی با هر خواستگت عشق ورزی کن از من چی میخواستی؟ نه با من عاشق بوده است نه بسیار دوست میداشته است نه همه زنهای دیگر رو فراموش کردم سگی رسید رفت لعنتی بیاد من بیاد از من چی خواستی؟ از من چی میخواستی؟ برای چی تو قهر کردی پسرم؟ یگان کس یگان گپ گفت یا اینکه عزیزه یگان چی گفت؟ خدایا توبه تو یگان بار این خیل قهر نمی کردی طاهر خیر کودک است یگان چرا به دل گرفته است پسر من هم خیل بود از قهرش رفته به یگان جای پنهان میشد یافته نمی توانستیم حتی یک بار خانه رو آتش زده به مرخانه پنهان شده بود خانه رو آتش زده به مرخانه پنهان شد؟ بله خدایا توبه چرا حیران شدی؟ من هم خانه رو سوزاندم قریب همه این خانه سوز برای بسیار خواهد شدم گفتم یا نیافتم اما من در مرخانه پنهان شدم معلوم می شود که پسر بچه ها همه اشان همین خیلند یا خانه رو آتش زده مثل پسر شما به مرخانه پنهان می شوند یا اینکه مانند پسر من همین خیل حکایه ها می بافند حالان که ما یگان وقت مرخانه نداشتیم نفهمیدم یگان چیزی مهم نیست پدری طاهر جان هم بسیار بچه شوخ بود حالا هم شوخ است پسر شما به هر حال خوب است آیله دار شده است از ما چی تا حال وی را فاتحه کردن نمیتوانیم حالان که آدمی خاندار نشده را فقیر میرامند فهمانده نمی شود به وی حکمت بای خاندار شوند یک درد خاندار نشوند دردی دیگر خدا هم خانداری را به خیرش را نصیب گرداند آمین آمین بیا پسر بیا به خانه همون رویم اکنون چرا این خیل میکنی؟ به این هم خیلی تشویش داده نیه لطیفه خانم پروا نکنی چه خیلی تشویش طاهر کدام و خواهد آمده میتواند آقای حکمت را شنیدی طاهر جان هر وقت آمده میتوانی میگوید بیا پسرم بیا طاهر هیچ پروا نکن آمدن گیر سلامت باشید تشکری زیاد کنی خیزی یک بار دیگر تشکری زیاد قدمتان نوری دیده آمدن گیرید مرحمت سلامت باشید چی هست وی؟ این گله آدمان در اینجا چی کار کرده ایستادن؟ برادران در اینجا چی گپ است؟ خودش را پرتافتنی است دور شوید خود را میپرتایم خود را یک طرف ایستید این آدم در حقیقت خود را با پایان میپرتاید پرتایت پرتافتن گیرد ما گروه نجادی نیستیم کو
با تو چه درد دیگران با تو مانده است. این چی گفتنی گپ؟ درد دیگران با تو مانده است؟ از همه سخنی بد میدیدگی هم همین است. به کارهای بیهوده مشغول نشه. بیا رویم. شما رفتن گیرید اکا. ای مردم ایستید. تو چی کار کرده ایستاده ای برادر؟ چرا خودت را کشتاری هستی؟ هممون بنابرت به این هم میموریم. سراسیمه شدن چی لازم برادر؟ من به این هم مردگی حسابم اکا. با فایز قرض گرفته کار تشکیل کردم. از آنها قرضدار شده داده نتوانستم و مفلس شدم. اویلم هم مرا ترک کرد. یگان کسی دیگر ندارم. ای برادر تو دیوانه ای برای همین خودت را میکشی. باز چی باشد اکا؟ بغیر از مردن چاره دیگر نماند. همه قرضهای چی قدر است؟ 500,000. 500,000؟ امیر باید دفتری چک رو با من ده. تو چی ها میگویی؟ با من ده گفتم اکا. با خود بیا. دیوانه نشو. اکا گفتم رو اجرا کن. دفتری چک رو با من ده. گوش کن برادرم. این دفتری چکی من. قرضایت رو تماما فکر نکن. آنها رو من حل میکنم. فقط تو با پایان فرا میلش. از راستی؟ باشر راست میگم باور نمیکنی. بیا برادر جان من خودم حل میکنم. آهسته آهسته. بیا شیری نر بریم بوده این ماشالله. اکا شما حضرت خیزر نباشید باز. نه برادر ما آدمیم. آدم گوش کن برادر. من با تو چک با ارزش 600,000 بنویسم. خدا از شما راضی شود اکا. تو دنیا هست نامتون پایدار بماند. عمرتون با برکت گردد اکا جان. آمین برادر آمین. با 600,000 مینویسدی؟ از این 600,000 500,000 رو به قرضایت میدی میلش. با 100,000 ماندگی اکنون یک مدت زندگیت رو پیش میبری. من گوش کن. از وی زن در حال جدا شو. در وقتی مشکلیت درباره تو نبود. این زن به تو فایده نمیارد. اگر باری دیگر چنین رفتار کردنت را فهمم به خدا که به خودکشی کردنت اجازت نمیدیم و آمده خودم تو را پاره پاره میکنم. فهمیدی؟ میلش اکا. خیر نباشد. از پسی کار تمام. خیر رفتیم. برای چه این خیلی افزار کردی بختیار؟ چی شده است؟ خدا نصیب گردان حیات یک نفر رو نجات دادیم. مگر کاری بد کردم؟ تو سرت رو در یگانجا زدی؟ نه خود اینقدر پول رو به یک شخصی تماما نمیشناخته گردی. نیکی هم یک حدی خود رو دارد. نه اکا. نیکی سرحد ندارد. چی خیل نه ها؟ چی خیل نه؟ آدم خودکشی کردنی باشد کردن گیرد. تو چرا با کاری مردم همراه میشوی؟ تو برای چی ثروت آقای رفعت را بیهوده خرج میکنی؟ جانی وی آدم کی تو چه ها میگویی؟ یک جان چقدر ارزش دارد؟ تو با یک جان نرخ گذاشته میتوانی؟ شخصی که یک انسان را نجات داد به مانندی که همه انسانیت را نجات داده است. من از دستم کاری می آمدگیم را کردم. آها ویلدن تو هستی دخترم؟ لطفه خانم شما در اینجا چیکار میکنید؟ طاهر گریخته بود. او را به خانه میبرم. تو در همینجا زندگی میکنی؟ بله در همینجا زندگی میکنم. تصادفی عجیب. از بی صبری میکفد. خیر بد گپ میزنیم دخترم. سراسیمه بودگیست سراسیمه. خیر تا باز دید. به خدا تصادفی عجیب. خیر شب خوش. پگاه بر وقت و میخوریم. شب خوش شب خوش. این بختیار را بینا و یک آدمی تماما نمیشناختهش پول میپوشد. حالا هم مسئله رو درست نفهمیده است. ما مافیاییم. برای پول لازم شد آدم میکشیم. که در این بختیار مفهومی پول باشد خلق دنیا مرا لعنت کند.
توبه اکا من با تو این نمیشود گفته بودم ها. انیل این گپت را دیگر نگوی که تو رو خفه میکنم. آگاه باش دایم این گپ را میگویی. این ماشین را به گرج گذار. البته امیر راننده به خدمت تیار. این چی باشد؟ عجیب. ای خدا، این جمیله عزیزه. عزیزه؟ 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 چی گپ شد؟ ایستا شرم نکرده میپرسی؟ صد حیف با تو. حاضر همش رو با تو میگویم. لازم نیست. همه چیز به این هم معلوم. من بیعقلم. نه، این عاشق است. بسیار دوست میداشته است. حریفی خلاص. با خدا دوست میدارم. اگر شاعر میبودم برای تو شعر مینوشتم عزیزه جانی من. حالا هم شرم نکرده تو گپ زده میتوانی. تو این افسانه رو رفته با وای محبوبه که حامله‌دار است نقل کن. وای زن حتی تا خونم اومده با من کودکم رو به پدر نگذار گفت. آبروی من در حیات یگان مراتب چنین پس زده نشده. جمیله باش خودش به اینجا آمده بود. تو با من از امیر بودنی کودک رو گفته بودی. تو چقدر دروغگوی و هیله‌گر هستی ها؟ چقدر اینقدر آدمی پس شدی؟ چی خیلی؟ عزیزه جان قسم میخورم اون چی که تو میگویی این خیلی بس نیست. کن. یک کلمه دیگر شنیدن نمیخوام. نه با گفته هایت و نه با خودت یک ذره صبرم نموند. رویت رو هم دیدن نمیخوام. عزیزه جان نیست. التماس خواهش میکنم یک دقیقه میلش رو چیزی که خواهی همان را کن، لیکن اول مرا گوش کن. تمام شد. همه چیز تمام شد. این بازی اویله‌داری ساخته هم تمام شد. از تو جدا میشم. در یک خانه زندگی کردن یک طرف، حتی در یک شهر زندگی کردن نمیخوام. وای رو با من ده. عزیزه التماس مرا گوش کن. عزیزه جان التماس یک بار مرا گوش کن. عزیزه قسم میخورم اون کودک از من نیست. حالا هم این کار میکنی؟ حریفی پست. باز هم خود رو پستر میسازی. عزیزه من بغیر از تو کسی را دوست نمیدارم. عزیزه چه ها شده ایستاده است؟ این زن با چمدانش با کجا می رود؟ اکا از برای رضای خدا این دفعه یگان گپ نشود. کفایه بیزار شده. با تو باور کردن خطای کلانترین حیاتم بود. تو دیگر نمیشوی. تو یک فلاس، یک بطلاق هستی. عزیزه اون کودک از من نیست. قسم میخورم برای من در حیات غیری تو زنی دیگری نیست. حتی شبها در خوابم دستی تو را گرفته میبوسم. با من دست نرسون. تو یک مخلوقی هستی که دست رسانی زهرآلود میکنی. هرگز کوششی از قفایم آمدن رو نکن. بیا رویم کنی باز چی گپ شد؟ چی گپ شد بختیار؟ جمیله با عزیزه گفته است که در بدنش از من کودک دارد. با زندگی ما خلالدار نشو گفته است. لعنتی. از میان ما بیرون شو گفته است. انا نو تمام شدیم. ازل جانم چی کار کرده ایستادی؟ هیچ. همین خیلی در خانه نشستم. تو چی کار کرده ایستادی؟ بد میفهمونم. از تو یک چی خواهش میکردم. آوازی تو کمی دیگرگون آمده ایستاده است. یگان مشکلات داری؟ حاضر به خانه تو آمده میتوانم؟ البته جانم، چرا نی؟ یک چند روز در خانه تو ایستاده میتوانم؟ پرسیدنت حتی عیب است. کی میویی؟ حاضر در روم آمده ایستادم. مایلش تو بازی جانم.
ин барои чӣ хонаро тар карда истода бошад? Аниқ бо шавҳараш ҷанҷол кардааст. боз шавҳараш ба вай хиёнат карда бошад. фатро занг занам? оҳо, маро дар таки пул мемонад. бо чашмонам дидам Роберт. Рифат дар болои ҷасади Ҳамдӣ беҳуш гашт. Набошад дар вақти дастамро буридаам чаро беҳуш нагашт? ҳар дафъа ин одам чӣ хел аз вазъият халос мешавад? Ин ҳариф чӣ гуна толе дошта бошад? ман ба висоли азизаам расида наметавонам. азалҷон бахайр бошад. ба ту як хабари хуш дорам, Фуад. чӣ бошад? азиза занг зад. ба фикрам бо рафиқа ҷанҷол кардааст. ба хонаи ман меояд. чӣ гуфтӣ? ин гапат рост аст? ҳозир ба ман беҳтарин хабари дуньёро расонидӣ. тасаввур мекунӣ? албатта, ба ман некиҳои зиёди ту расидааст. агар каме ҳам бошад хизматҳои шуморо баргардонам. чаро не? агар гуфтаҳоят дуруст бошад, туро ғарқи некиҳоям мегардонам. маро медонӣ, некиҳои дӯстонамро ҳаргиз бемукофот намемонам. фақат дар ин мавзӯъ чизе хабардор шудӣ, лаҳза ба лаҳза ба ман расон. майлаш, ту парво накун. ака, камтар пеш дидам ки боз одамонатон аз қафои ман поида истоданд. ба сагонатон гап занед ки маро дигар таъқиб накунанд. набошад қабрашонро меканам. ту чӣ хел одамӣ? дар ин ҷо акат беҳтарин хабари дуньёро гирифтааст. бо ишқаш дар ин миён ягон монеа намондааст. ба ҷои акатро табрик кардам, омада ҳар хела гапҳо мезанӣ. чиҳо мегӯй ака? саломатият хуб аст? хуб астам. мумкин ҳозир дар дуньё аз ҳама одами саломатиаш хуб набошам. гӯш кун, ин хел фаҳмонам. ман барои ишқам ба осмон баромаданро азм кардани будам. осмон ба назди ман фаромад. яъне дар пешам чунон роҳе кушода шуд ки аз ин ҷо то Анталия пиёда рафта метавонам. азиза бо Рифат ҷанҷол карданд? аз куҷо донистӣ? ака, ту ин қадар асабӣ нашав. аз ман фақат гуфтанд ошиқон танҳо бо забон ҷанҷол мекунанд. муҳаббати дар дилашон буда ҳеҷ кам намешавад. бла ба ман қисса нахоҳ. азиза Рифатро дӯст намедорад. азиза танҳо маро дӯст хоҳад дошт. барои ҳамин туро тарк карда бо душманат хонадор шуд. ту ҳама чизро хуб медонӣ, кирмак? азиза Рифатро тарк карда истодааст. агар тарк кунад назди ту меояд. ту ҳоло ҳам дар дуньёи хаёли худ зиндагӣ карда истодаӣ. эй аҳмақ, ман хаёлотамро бо ҳақиқати ту иваз намекунам. ман барои ишқам ин манораи осмонро бесутун мегузорам. ҳама чиз ба болоям чаппа мешавад, лекин савдои ишқам дар пой рост мемонад. чизе хоҳӣ кардан гир. одамонатро аз қафои ман гир, кифоя. фақат амр кун, раис. ҷараён дигар шуд, Роберт. толеи ман акнун тарафи боғчаи мо ҷорӣ шуда истодааст. азизаро мегирам, баъд ҷони Рифатро мегирам. камтар вақт монд. ин ҷавони беақлро дидӣ? чӣ гапҳое мегӯяд? азиза майлаш, ҳозир каме орум шавем. кори шудагӣ шуд. аввал ту ба Ҷамила занг зан. баландгӯякро кушо. лабай ҷонакам? чӣ хеле ҷонакам? чӣ хеле? ту девона шудӣ магар? то ақладро хӯрдӣ? ту чӣ хеле ин кора мекунӣ, ҳа? туро огоҳ карда будам, Рифат. ту ҳам бояд дар гапат меистодӣ. дар асл ин ҳам як огоҳӣ аст. аз ин баъд ба ишқамон ва кӯдакамон соҳибӣ накунӣ, бисёр корҳои бад мешавад. ҳолоис ман ба ту чӣ кор мекунам? хомӯш кард? ака,
اگر این زن با اکی تکین گپ زند ما تمام میشویم. ای کلاغاوس اگر گفتنی میشد کیها میگفت. نیتی وای معلوم است کو. بختیار و عزیزه رو جدا کرده بختیار رو صاحب شدن. جمیله به گفتن نمیگوید لیکن عزیزه جان هرگز نمیگوید. عزیزه دیده و دانسته مرا با مرگ نمیفرستد. اونقدر دلپول نشو بختیار. این گونه زن را یگان کاری کرده نمیتوانستگیش نیست. علاوه بر این عزیزه حالت را مثل یک درنده میبیند. برای چی کشتن نخواهد. نیاکه من رفته همه چی را با عزیزه گپ میزنم. مردنم بهتر از آن است که در چشم عزیزه چون یک درنده باشم. این خواهش تو را به جان و دل به جا می آوردم لیکن مردن تو مردن ما هم هست گفتنی گپ. تقدیرهای ما رو به یکدیگر پیوست کردن. متاسفانه. نیاکه من رفته بخشش میپرسم. خیر اگر نبخشتم مرا چون یک درنده نمیبیند. یگان مرد در چشم زنی دوست داشتهش چون درنده بودن را تحمل نمیکند. ایست چی کار نکنی؟ بیاخته نکن. شین حال میکنی مخیری کارو. چی خیر؟ تو به من باور کن. وعده میدیم باز تو رو با عزیزه یک جا میسازیم. به این هم در دم راه عشق مانع شده نمیتواند یگان چیز. یعنی عشق همه چیز رو مغلوب میسازد. حالا که این عشق شما آخر نداره. کی میمدو عشق میشق. بس کن بس. بختیار وعده میدی هم این کار رو حل میکنم. اگر حل کردن نتوانم رفته گپ زن. چی حل میکنی اکا؟ یگان راهش رو میابم. بختیار یک بعضی زن ها کنی یک زن. تلفنش مشغول است. اگر بنازی تکین رفته باشد. نه این خیلی نیست. نمی رود. باوری دارم. نمی رود. خوش آمدی جانم. خوش باشی. این چی اول؟ باز چی شد؟ بد نقل میکنم. ای بیا گذر در بیرون ایست. ای چی گپ شد گپ زن؟ از فکر مردم قریب. با یگان کس یگان چی شد؟ نه این اون خیل گپ نه. بدتر نقل میکنم. باور کن تو قطعی گپ زدن ندارم ازل. مایلش جانم چه خیلی که خواهی؟ من احتیاج استراحت کردن دارم. بخشش میخوام. من میتوانم کمی تنها باشم. چرا نه؟ حجرت تیار بیا رویم. خوش آمدید. خوش آمدی تایر جان. در کجا بودی؟ رفعت آمد لیکن چی شد؟ وای طاهر جان تو دویده به حجرت رفت کنی؟ چی شد؟ کتیبه آقای رفعت آمد. خیر آقای رفعت به خانم عزیزه خیانت کرده است. دخترم چی حال داری؟ خوب هستم. از راه گذشته ایستادم یک تو را خبر گیرم گفتم. من در خانه نیستم پدر. به خانه ازل آمدم.
شب در اینجا میمونم. در خانه اصل میمونی؟ ها، در اینجا میمونم. خیر من با آنجا بیایم دخترم؟ پگاه گپ زنیم پدر. حاضر این دختر خوب رفت، عیب می شود. میلش نباشد پگاه می آیم. یافتم یک نقشه دارم. چه خیل نقشه؟ جمیله. باور کنید به سری من هم همین آمد. این جمیله رو کشید تمام. و سلام. نه من اجازه نمیدیم که جمیله رو کشید. او رو کشتم با ما نمیزیبد. میبخشی بختیار ما کی هستیم؟ وظیفه اساسی ما آدم کشی است. چرا نمیزیبیده است؟ نمیشود گفتم تمام. در اینجا کی گفت که جمیله رو میکشیم؟ تو همه چیز را جزیر نکن. وی را راضی میکنیم که یک سنجش دینکه کنه. هنگام معلوم شدن پدری آن طفل نبودنی تو همه کار حل میشود. لیکن در این صورت جمیله در حالت بد نمیافتد. یگان علاج دیگر نیست که؟ حالا هم جمیله میگویدی؟ نه بختیار نه. یگان علاج دیگر نیست. عزیزه را صاحب شدن خواهی یگانه راه همین است. به این هم وای جمیله به حیات تو قصد نموده است. تو همین رو نفهمیدی مگر؟ از تو نبودن کودک را اثبات کرده هم تو و هم ما رو خلاص میکنی. ها؟ بعدن کودک را نگاه و بین میکنیم. خوب نباشد زنگ میزنم. مسئله حامله داری درست است؟ نمیدونم خانم، لیکن صورت ها بود. آقای رفت همش رو جمع کرده است. صورت های چی؟ با کتیبش به تشخیص اولتراسادو رفتن. آقای رفت شکم کتیبش رو مولیده است. چی؟ زود رفت رو به اینجا جرزن زود. حاضر. رفت کنیگر زن جمیله چی گفت؟ کمتر داد و وای کرد لیکن راضی شد. پگاه رفته سنجش میگذارونیم. انا همین خیل. پگاه از تو نبودن کودک را اثبات کنیم این مسئله حل شد. بسیار کاری خوب شد. عزیزم با من برمیگردم. بیوی آسمان به ستاره است. زمین به مانند بیابان خشک. از عشق او درونم میسوزد. بختیار بین تا حال عذاب عشق رفت چکر را کشیده ایستاده ایم. از برای خدا عشقت را تنها اثر گذران؟ مگر از رفت عشق بود وی را عشق نمیدن ممکن است؟ و یک انسانی آواره خودناشناس بی‌پروا بود. عشق به انسان راهنمایی میکند، راهت را درخشان میکند، به آسمان آفتاب میبراید، به قلبت نور میپاشد. من همین عشق تو را همراه خودت آقای رفت شما را لطیفه خانم جغ میزند. همینش نمیرسید. الیم جان الیم خانم مرحمت نشینید. شب خوش. من میروم. از همین جهت شنید گفتم. من شنم مادامه که زنت رو اینقدر بسیار دوست می‌داشتی چرا خیانت کردی؟ مادر باز چند بار دیگر با شما گویم من به عزیزه خیانت نکردم و هرگز نمیکنم. خاموش بناموس. وای دختر رو تو خونه آورده ای. مادر حامله دار بودنش راست است؟ کودک از تو است؟ مادر جان با خدا که این خیل نیست. من حتی با وی دست نرساندم. چه خیل کودک از من میشود؟ دائم پدرت بر این یک چیز رو تکرار کرده میستی.
این رفتنی عزیزه هم بسیار خوب شد. تو هم با توهیر مشغول میشوی. تو خونه آوردن 1000 وعده دادم. در حقیقت من هم به خانه آوردن نتوانستم. با خدا نفهمیدم که چی شد. نامعلوم که چیکار کرده باشی. بازی رو پیسرت رو خورسند کن. رو خیزت جان زود رو. طاهر جان، تو بازی کرده ایستاده ای؟ چه خیال هستی؟ یا که تو از من خفه شدی؟ آخر من با تو چی کردم؟ طاهر جان این خیال نکن، من بسیار غم میخورم. به اینم بسیار غمگینم. عزیزم مرا ترک کرد. التماس با من گپ زن. من تو رو چقدر دوست میدارم میدونی؟ نگیش بگم نمیزنم؟ این رو نمیدونم. تو پدر این کودک هستی. تو که نداری کی میدونه؟ تو هم بسیار گذرانی شدی بگه. طاهر از کجا پسری من میشود؟ طاهر جان من با تو چی کردم نمیدونم، لیکن نفهمیده تو رو خفه کرده باشم عذر میخواهم. طاهر جان باز چی شد؟ طاهر جان باز چی شد؟ چی شو؟ از کی میگوریزی؟ از پدرت؟ مایلش بیسرم تو رفت. میبینی تو رو نمیخواهد، قهر کرده است. همین خیر؟ اگر میدونستم که برای چی؟ جاناکا علم؟ انیل همین رو با پرتو. این رو برای تو گرفتم. اکا به خدا به من مانع نشو. انا وای رو با پرتو میپرتایم. چی گپ شد؟ تو با کجا میروی؟ تشکری زیاد. تو با محبوبه من چقدر نزدیک میشوی ها بیناموس. انیل تو چی کار کردی؟ دخالت نکن عزیزم. تو با من چگونه رفتار داری؟ به فکرم از یادت برآوردی که من آدمی دستی راستی اکای تکین هستم. به من چه از اکای تکینت بسیار نگذرانید. اوهو این روبین؟ این گفته ها رو عیناً به اکای تکین میرسانم. فهمیدی؟ نرسانی خفه میشوم. اگر مسئله محبوبی من باشد یگان بنده خدا را نمیشناسم. حاضر گم شو. نه روم چی میشود؟ چی میشود؟ گرگل هایت را همراه خودت به قطعه پرتا به اکای تکین میرسانم. گم شو. تو
ба акай Айтекин нигоҳ накарда ин қадар маро зиёд дӯст медорӣ? البته برای تو من جونم رو میدیم. اگه Айтекин چی است؟ چی خیلی من عشق تو رو حس نکردم. من کور بودم. عزیزی من جانم. تو در اینجا پنهانی عشق ورزی میکنی ها؟ اگه ممدو چی کار میکنی؟ شما با ما دخالت کرده نمیتوانید. ما یک دیگر رو دوست میداریم. انیل دختر رو روان کن، مردانه گپ میزنیم. تو با خانه گذار عزیزکم. هرگز تو رو تنها نمیگذارم. یک دقیقه. اگه ممدو تو امروز تو رو اکا گفتم. چیزی که گفتی آوازم رو نبرآوردم، لیکن تو به من در نزد محبوبم شلاق زدی. این کلاغاوز حاضر هم عشق میگوید. بختیار یعنی رفت شکر تمام شد باز تو سر کردی. عشق چی بود است؟ همین عشق خودش چی است ها؟ اکا کمتر به گپت است. برای رفت شکر گفتی که تو رو با عزیزه یک جایه میسازم، عشق همه رو مغلوب میسازد. نگفتی با وی دیگر خیل با من دیگر خیل بازی کرده ایستاده. یکا درویه نشو، عادلانه رفتار کن. برای چی با وی چنین گفتم نفهمیدی؟ چون که کارها برباد نروند. دروغ گفتم. دروغ. چی دروغ گفتی اکا؟ با تو میزیبد اکا دروغ گفتن. آدمی پست. تو فکر داشتی که مرا فریب کرده میپرتویی ها؟ وای دروغ بود. اکای ممدو یگان گپ زد. اکای ممدو این زنیش که منو علم رو با آخر میرساند. او یگان گپ زن آخر. این رو باید پیش از با جمیله عشق ورزی کردنت فکر میکردی. چی؟ اکا تو چی ها میگویی؟ عزیزم همه شو با تو شهر میدیم. انیلی ابله تو مرا فریب داده باز با جمیله عشق ورزی میکنی ها؟ آدمی پست. نغمگر باز با جمیله هم عشق ورزی کردی ها؟ بد اخلاق. تو کی هستی؟ این چی گپ؟ اما که حکمت تو هستی؟ من این موضوع با تو دخل نداره. دخالت نکن. اما که حکمت حیات پسرم را سوزاندید. چی خیر؟ مو با پسری تو چی کردیم؟ باز چی میکردید؟ با زور سیلا پسرم را با خودتان شف کردید. آقاش ما از من چی میخواهید؟ پدرمو میشوی. این گپ رو من نگفته بودم. اکی ممدو گفت. مرا با این کار همراه نساز. اما که حکمت این در گذشته بود. من یکان چیز را یاد ندارم. من در خاطر دارم. تا بسیار نجاب جزایت را میگیری. اما که حکمت چیکار میکنی؟ دستانت رو بخون آلوده نکن. کلمه عرضه کن. اکی ممدو یگان کار کن گپ زن آخر. اکی حکمت و این کار رو کی کرده است من در خاطر ندارم. اگر همون وقت میفهمیدم خودم جزایش را میدادم. اکی ممدو چه میگوی تو؟ همه کارها فکر اکی ممدو بود. مرا نپران وی را پران. مرا بابخش اکی ممدو، لیکن جزای تو همین بود. بخشیشت رو در اون طرف میپرسی. کمتر پس به نزدیک وی میروی. اشهد ان لا اله الا الله. ایستا وی را نپران. قبول شد. اکی مرا نجات ده. انیل را به من گذار. خدا از شما راضی شود اکا جان. حیاتم را نجات دادید. تو وی را نادرست فهمیدی انیل. من برای نجات دادن جان تو نه، برای گرفتن جان تو آمدم. برای چی من با شما چی کردم؟ اترکن گفته ای ایتکین کیست؟ من از اون نمی ترسم. وای اما خبر را برده رسانده است. اگه ایتکین نخواد که همین خیل شود، من نخواد با شما حقارت کنم. آیا من به عقلم دیوانه ام؟ خاموش شو.
دعای آخرینت را خوان. به آن دنیا می روی. اکا نکنید. اکا حاضر باش با یک خبر میدیم که جانی مرا میبخشید. کنی گپ زن؟ تو نمیدانی که با من سودا نمیکنند. اکا ریفت چکر مود. با جای وی پسری همین آدم گذشت. همه این کارها نقشه یکی ممدو بود. چند مراتبه گفتم پسری مردم را به این کار همراه نساز گوش نکرد. همه اینها را میدانم انیل. من همه را با وی نقل کردم. این کی باز آوازه شد. اکی ممدو خیسته با من گوی که خواب و خیال است که نکی ممدو خیز میگویم اکا. خاموش شو. تو را نمیکشم. میدانی با تو یک کار دیگر میکنم انیل. چیست بختیار را گرفته آقای رفت کردید. حساب و کتاب آن را از تو میپرسم. اکی ایتکین را چه خیل احمق کردیم گفته خندیدن نقل کردنتان را. بخشش کن. این دستان زیبای تو را میشکنم. اکی ایتکین در این کار یکم گناهی من نیست. همه این را اکی ممدو نقشه کشید. اگر خواهید پرسید سکوت علامت ریزاست. جزایش را گرفت. تو هم جزایت را میگیری انیل، لیکن نمیموری. رحمتک. بالای آمپول صراط بین حیات و مرگ رفته و آمده میگیری. رفته و آمده میگیری. باز رفت آمد. نیاکا این دفعه بغیر وی همه آمد. بسیاری خوابی او میخته بود. همه با من حمله میکرد. بسیار شلاق خورده میکرد. البته میآید. همه میآید. ترسیده مینت رو به یک پرتو تبدیل داده ای. زبید لای سیشا تازه کرده نمیتواند. خدای اکا همین شعوری مرا با جراحی گرفته میتوانی. یا توبه. زود خواب رو. دیگر آوازت رو نبرو. اکا من بسیار میترسم. من همراه تو هیچگاه خواب نمیکنم. نیاکا من یک چای نوشم گفتنی بودم. خوابم پرید برای همین. زیگموند فرید کی باشد؟ خدایا با من مدد رسون. به عزیزه این خانه مانندی گرداب است. مرا به درونش میکشد. کشته نابود میسازد. Hasretinden dolan gözyaşlarım gönlüme dökerek vazgeçilmiyor, vazgeçilmiyor, vazgeçilmiyor. Aşkımın şahidi bakışların,
vazgeçilmiyor, vazgeçilmiyor, vazgeçilmiyor. Aşkımdan olmuşum deli, sen istersen bitir beni. Düşündükçe bu can seni vazgeçilmiyor, vazgeçilmiyor, vazgeçilmiyor. Aramakla bulunmaz sen gibi canlar, hasretini içimi köz gibi dağlar, köz gibi dağlar, köz gibi dağlar. Sen gül oyna, ben sen giyen karalar. İnan senin için vazgeçilmiyor, vazgeçilmiyor, vazgeçilmiyor. масъала ҳамин қадар ҷиддӣ аст ки иштиҳод гаштааст. гӯш кун, дар дилат гирифта гарди туро бештар хаста месозад. нақл кун, сабук мешавӣ. азизаҷон, мо дугонаем, чаро дардатро ба ман намекушоӣ? агар мушкилот медоштаму ба ту намегуфтам, аз ғам мекафидам. рифат, рифат бо котибаш муносибати наздик доштааст. на худ ки аз ҳама бадаш ин ки ин зан аз рифат ҳомиладор аст. чӣ? боварам намеояд. зан ҳатто то ба хонаат омад? мутаассифона ман бисёртар барои чӣ зиқ шудам, медонӣ? рифат рӯзҳои охир дар атрофам мисли парвона буд. нигоҳояш пур аз ишқ, он қадар ба ман мулоим рафтор мекард ки ман ба ишқи ӯ бовар намудам. дар ҳақиқат бовар кардам. дар лаҳзае ки ба ин ишқ пайвастанӣ будам, як ханҷар ба дилам халонда шуд. дастонам, қалбу рӯҳам ҳамаш пур аз захм шуд. ҳар кас ки дурӯғ гӯяд худашро фиреб медиҳад. ин хатои вай аст. ту чаро худатро гунаҳгор меҳисобӣ? ман рафта дарро бинам. амаки Айтекин, хуш омадед. азиза дар куҷост? марҳамат, дар дарун аст. падарҷон, хуш омадӣ. ман дар ҳамин ҷоям. духтарам, ин чӣ аҳвол аст? ба аҳволам чӣ шудааст, падар? аз чизе бисёр ғамгин шудаӣ, духтарам. беҳуда пинҳон накун. гӯш кун, духтарам. падарон аз як нигоҳ кардани кӯдакон мефаҳманд. бинам чӣ хел пинҳон мекунӣ. гап зан, духтарам.
ҳаргиз ба ман ягон гап нест нагӯй. фуад бо азиза гап задам, шунавӣ дар ҳайрат мемонӣ. азал гапро дароз накун, зуд гап зан. мегӯям рифат котибашро миладор кардааст. бешухӣ ҷамиларо? бале фуад, хайр баъд гап мезанем. чизе ки шавад ба ту мегӯям. хоб мо бояд фавран бо ҷамила вохӯрем, чунки он зан калиди рӯзҳои мо мешавад. робат рифатро гирёнда моро хандон мекунад. ба ҷамила ту зан мезанӣ ё ман зан занам? ҳама корро худам мекунам. ман занг мезанам. алло ҷамила, салом. салом, ман фуад. бо шумо бояд фавран вохӯрем. ман қарор додам ки аз рифат ҷудо шавам, падар. чӣ гуфтани гап ба ҷудо шудан қарор додам? ба ту чӣ кор кард, духтарам? туро хафа кард ё ин ки ба ту хиёнат кард? гап зан, каллаашро мегирам. не, ягон чӣ накард, падар. ин қарори ман аст. акнун боварӣ надорам ки ин хонадориро давом дода тавонам. духтарам, ин яку як бор аз куҷо баромад? то нақл накунӣ намешавад. дар дилам нисбат ба рифат меҳрам канда шуд, падар. акнун мисли пештара ӯро дӯст намедорам. ҳамин қадар. кифоя нест? не, духтарам, кифоя нест. оиладорӣ як кори ҷиддӣ аст. бозии кӯдакона нест. аз дилам чизе канда шуд гуфта вайрон кардан намешавад ин оиладорӣ. ту бе ин ҳам дар гузашта ба ҳамин хел қарорҳои хато роҳ дода будӣ. дар масъалаи ба ҳаётам дахолат накарданатон шартнома баста будем. духтарам, беҳудагӯӣ накун. ба ҳаётат дахолат накунам гуфта обрӯи маро набояд паст занӣ. падар, қарори ҷудошавӣ ман ба обрӯи шумо чӣ алоқа дорад? албатта ки алоқа дорад. бе инам ба ту дахолат накарданам хато аст. гӯш кун, духтарам. рифат ва фуад ду одамони беҳтарини ман ҳастанд. аз фуад ҷудо гаштӣ. аз ту ягон чиз пурсидам? не, напурсидам. баъд чӣ кор кардӣ? бо рифат хонадор шудӣ. инро ҳам напурсидам. ҳозир бошад ба ман аз рифат ҷудо мешавам мегӯӣ мебахшӣ. ман аз рӯи хатоҳои ту обрӯямро пас заданӣ нестам. доим ҳамин обрӯи шумоа, падар? бошад, набошад. аз рӯи ҳамин обрӯятон бародарам даст ба худкушӣ зад. ҳаёти ман фақат аз шумо иборат нест. ҳеҷ гоҳ иҷозат намедиҳам ки ба ҳаётам дахолат кунед. не, падар. ман суханамро гуфтам. аз рифат ҷудо мешавам. ягон кас ҳам ба ин монеъ шуда наметавонад. духтарам, ман барои хубии ту ҳама корро мекунам. рифат, зуд ба офис биё. ба ту гап дорам. майлаш падар, ҳозир меоям.
барои чӣ маро ба офис ҷиғ зад? масъалаи ҷамиларо шунида бошад. не ба фикрам агар шунидагӣ мешуд худаш барои куштани мо меомад ҷиғ намезад. набошад барои чӣ ҷиғ зад? анил ман аз куҷо донам ту каме худро ором ҳис кун дар дарун масъаларо мефаҳмӣ. дар ин вақт масъалаи ДНК-ро ҳал мекардем. оғои фуат барои чӣ маро ба ин ҷо ҷиғ задед? масъалаи муҳимро бо телефон гуфта наметавонистед? чӣ буд? дар батнат кӯдаки Рифат бударо медонам. ту ҳам таърихи ману Азизаро медонӣ. ту Рифатро мехоҳию ман Азизаҷонамро. мумкин аст, лекин ман ба шумо эҳтиёҷ надорам. ин хел нагӯед. ҳар кас ба ягон кас эҳтиёҷ дорад. аз ёд набароред. барои онҳо шумо як луқмаи хурд астед. мефаҳмед хурдакак нохост ба шумо ягон ҳодиса рух диҳад? мо акнун табиатан шарик ҳастем. тақдир моро паҳлӯ ба паҳлӯ овард. ҳар лаҳза дар робита мешавем. барои ғолиб шудани онҳо фурсат намедиҳем, чунки онҳо ғолиб гарданд, мо мағлуб мешавем. дар асл дирӯз Рифат аз ман санҷиши ДНК карданамро хоҳиш кард. аз чӣ сабаб аз худаш будани кӯдакро боварӣ пурра надорад. кӯдак аниқ аз они Рифат аст, ҳамихеле? албатта аз они вай аст. беҳудагӯӣ накунед. майлаш. аз рӯи нақшаатон бар ин рафта санҷишро гузаронед. агар онҳо як-ду нақша дошта бошанд, ман 1000 нақша дорам. бо дониши мо сар ба сар шуда наметавонам. санҷишро гузаронед. боз дар ин ҷо во мехӯрем. ҳам занро ҳомиладор мекунаду ҳам санҷиш гузаронидан мехоҳад. роберт, ин Рифат боз аз қафои чӣ гуна ҳилагарӣ бошад? чӣ гап шуд? бо Азиза ҷанҷол кардед? не падар. набошад ин духтар чаро хонаро тарк кард? намедонам. мумкин зиқ шуда бошад. одами зиқшудагӣ хонаро тарк мекунад? албатта тарк намекунад. чаро тарк кунад? ба шумо ягон чӣ нагуфт? ба ман агар мегуфт аз ту мепурсидам. ба ман гуфт ки дилам аз Рифат мондааст. ҳамаш ҳамин. барои чӣ дилаш монда бошад? инро бояд ту донӣ. кошки медонистам. Рифат, ту нисбати вай ягон кори хато кардӣ? не падар, ман чаро кори хато кунам? вай қалби ман аст. инсон наход бо қалбаш хато кунад. ягон чиз шудааст. аз ягон чиз хафа шудааст. занҳо як қаҳр мекунанд. барои чӣ қаҳр карданашонро намефаҳмӣ? биёву бифаҳм. коре кун ки хафагиашро барор. чӣ хел кунам падар? дар куҷо буданашро ҳатто намедонам. дар хонаи дугонааш азал аст. суроғаашро ба ту мефиристонам. занатро гирифта биёр. чӣ хел биёрам? писарам, ҳаминро аз ман мепурсӣ? ин зани ту нест? феълу рафторашро ту медонӣ. коре кун ки ҳал шавад. суроғаро гирифтӣ? ана ҳозир омад. дар масъалаи бахтиёр ягон дигаргунӣ ҳаст? не падар, дар ягон ҷой нест. мисли ки замин кафи ту даромада рафт. ман одамро дар 7 қабати замин дарояд ёфта мебарорам. аз мо ягон кас халос намеёбад. бе инам одамони мо кофта истоданд. Рифат, ин корро бояд ту ҳал кунӣ. мактуби таҳдидомезро ба хонаи ту фиристода буд. ин нобакорро биёб. кани гӯй чӣ гап шуд? медонистааст? не. шукри зиёд.
همین کار را حل کنم قربانی میکنم. فقط اینها بختیار را گفته ایستادن، خبردار باشید. چخه؟ شما پروا نکنید. وی را بسیار میکوبند. از کجا مییابد؟ زودتر باید این مسئله را حل کنیم. جمیله در کجاست؟ جمیله در درون نبود. تو حاضر زنگ زن به نزد بیمارخانه بیاید، ما به اونجا میرویم. رفتیم. در کجا باشد این رقم جمیله؟ حالا هم از من چون این چیز خواستنت رو باور کرده نمیتونم. پگاه نتیجه سنجش برایت با تو حساب و کتاب میکنیم. اگر کودک از من باشد چیزی که تو گویی همان میشود. آرام باش. تو مرا تحقیر میکنی رفعت، لیکن میبینی بعد از معلوم شدن سنجش یک خطا کنی حسابات سنجش رو باید تکین برده میرسونه. چی گپ شد؟ چی میشد اکا؟ یگان مشکلات نیست. نمونه ها را برای سنجش دادیم. پگاه از من نبودن کودک انیق میشود. لیکن این رفعت مرا نیست و نابود کرد. عمری من با تازه کردن خطاگی های وی گذشته ایستاده است. خیر بس کن. نعمت های رفعت شکر رو میخوری و لیکن به کلفت هایش صبر نمیکنی. چی شده از اکا؟ نعمت هایش چی شده است؟ هر دویم یک مشکلات. به من نگر. اگر رفعت شکر نمیشدی با آیلین چخیر شناس میشدی. بس کنید بهوده گویی را. بختیار حاضر زود رفته عزیزه رو برای پگاه به بیمارخانه آمدن راضی میکنی. اکا ما نتیجه رو گرفته رویم چی میشود؟ اگر گوید که این حقیقت نیست باور نکند. بعد از این ساعت به کسی دیگر باور نمیکند. پگاه آمده و چشم خودش میبیند. چاره دیگر ندارد. راست میگوی اکا، لیکن من عزیزه رو چخیل به آمدن راضی میکنم. او چنان خشمگین است که رویم رو دیدن نمیخواهد. چی شد؟ عاشق مجنون؟ محبوبت را بدرغه کرد. تو حتی بدری خانه محبوبت رفته نمیتوانی. چخیل رفته نمیتوانم. من چخیل خواهم میروم. من این عشق را چون تیر در سینه میگردانم. این عشق مرا مثل پولاد قوی کرده است. مرا فهمیدی؟ با خصوصیت های این آدم بازی نکن. با این جوش و خروش عزیزه نیم ساعت پس تیار می شود. آقای رفعت؟ عزیزه در خانه است؟ ها؟ با کدام روی به اینجا آمدی؟ هرگز از قفایم نیو. رویت رو دیدن نمیخوام. نگفته بودم با تو. عزیزه جان، التماس برای گپ زدنم اجازه ده. باز با من گل گرفته آورده است. با کدام روی با من گپ میزنید؟ با کدام روی؟ عزیزه جان، با من اجازه ده که همش رو اثبات کنم. از دروغهای تو من اکنون سیر شدم رفعت. به اندازه به تو باور کردن به خودم نفرت میکنم. التماس مرا به حال خودم گذار که زخمهای کشاده‌ام شفا یابد. مایلش تو حق داری به من باور نکنی. من هم نمیگویم که به من باور کن. به علم طب باور کن. باز چی سفسطه گویی داری؟ امروز با جمیله سنجش دهین که گذراندیم. بیا با چشم خودت حقیقت رو بین. تو عقلت رو خورده ای رفعت؟ من با چشمان خودم رسمها رو دیدم. شکمی آن زن را میمالیدی. نه، وای این خیل نیست. به اینم همه چیز در اینجا دروغ است. من یگان کس را حامله دار نکردم، قسم میخورم. بیا پگاه با چشمت حقیقت رو بین. از تو فقط همین رو میخواهم. ما با تو اویله داری ساخته برپا نمودیم و تو برای من هیچ کس هستی. از آن روزی که تو جراحی شدی تو تماما دیگر شدی. بسیار دیگر شدی تماما. مرا نو میشناختگی بلی رفتار میکردی. در بینمون یک دیگر فهمی پیدا شد. در همان دمی که برای من یک احتمال میشدی تو همه آن احتمال رو به آتش انداختی رفعت. حاضر باز در مقابلم برآمده دروغ‌های بی‌معنی گفته ایستاده ای. التماس در چشمم باز زیادتر بی‌آبرو نشد از پیشم رو. نمیروم. تو پگاه تا نتیجه های سنجش را قبول نکنی از اینجا یک قدم به دیگر جا نمیمانم.
من برای تو یک احتمال شده میتوانم. تو برای من ضروری. من به تو هیچم. به تو بودم برایم هیچ معنا ندارد. فؤاد، رفعت اومد. از راستی؟ از یگان چیز بیخبر نمو. فراموش نکن شیطان در پارچه های خرد پنهان است. رفعت به نزد عزیزه رفته بوده است و سنجش دینکه را به او نشان داده است. من چیزی رو نفهمیده ایستادم جمیله. در یک جا یک نافهمایی است. هیچ گشوده نمیتوانم. این آدم چیکار کردنی است؟ من هم از تو همین رو پرسیدنی بودم. اگر کودک از وی باشد باز چرا برای نتیجه های سنجش رو نشان دادن کوشش میکند؟ چی مقصد دارد نفهمیدم. گوش کن، من دروغ گفتنی دیگران را هیچ نقص نبینم. و من راستش را گوی. این کودک انیق از رفعت است. شما چی ها میگویید؟ بس کنید بیهوده گویی را. اگر کودک از وی نمیشد من سنجش دینکه گذاشتن را قبول نمیکردم. این رفعت با عزیزه یگان هیلگری نکرده ایستاده باشد؟ نه، دختر ایتکین یوز و با سلطان قلبی من کسی با وی هیله کردن را جسارت نمی کند. در این کار یگان کار دیگر است. کمتر مینت رو به کار درار رابط. لبای؟ نفهمیدم. در کدام بیمارخانه سنجش گذرانیدید؟ گوش کن عزیزه. درباره عشق با تو گفته‌هایم یگان ذره دروغ نیست. من بغیر از تو به یگان کس نه چشم و نه دستم رسیده است. به قلبت گوش ده. نخواد که من با تو دروغ گویم. من یعنی بعد جراحی شدن همین خیل آدمی پستم. التماس به من آخرین یک فرصت ده. پگاه بیا با چشم خودت این نتیجه رو ببین. از تو فقط همین رو میخواهم. نباشد مرا کشی هم نمیروم. خیر میلش میایم، لیکن برای رفتنت این خواهش رو قبول میکنم. میلش میروم، در حال میروم. پگاه میخوریم. برای دیدن تو یک روز هم به من چقدر دراز است. میروم. السلام علیکم. سلام. من برای گرفتن نتیجه یک سنجش دینکه آمدم. سنجش دینکه کی؟ رفعت شکر. خیر، شما کیستید؟ من دوستی وی هستم. رفیقی نزدیکترینش هستم. نزدیکترین. این غیر امکان است. نتیجه سنجش رو فقط به خودش داده میتوانه. تو مرا نمیشناسه. گوش کن، آدمان به دو گروه جدا میشوند. بعضی ها قاعده میگذارند، بعضی ها قاعده را رعایت میکنند. من قاعده نگذاشته خود را هرگز رعایت نمیکنم و هر چیزی که خواهم میگیرم. جناب شما چی گفته ایستادید؟ التماس بسیار زوره نکنید. من از جای کارم میمونم.
از جای کارت موندن مهم یا از حیات موندن؟ رفعت چکر. رفعت چکر. اکنون وای دوستی ما است. ما با وای وقت میدهیم رابط. ما با عیبهای دوستانمون چشم میپوشیم رابط. آیا رفعت راست میگفته باشد؟ ممکن که همه این حادثه ها یک شهر دارند. وای نمیدونم عزیزه جان، فرض میکنم که راست میگوید. نامی وای زن جمیله بود؟ جمیله چرا سنجش گذرانده را قبول کند؟ عیناً همین چیز به رفعت هم دخل دارد. درست. نمیدونم. خیر پگاه میبینیم که راست میگوید معلوم میشود. لیکن اگر رفعت با من یک خطاگی دیگر کند، وی را ابدی از خود دور میکنم. نتیجه منفی. لیکن ما آدمان مثبت هستیم. حیات را از طرف مثبتش نگاه میکنیم. احتمال پدری 0%. بین این رو به من شهر داده میتوانید؟ شخصی که نمونه برای سنجش دینکا گرفتیم، یعنی رفعت چکر پدر کودک نیست. سنجش احتمال خطا برآمدن دارد؟ امکان ندارد. سنجش نتیجه انیق رو میدهد. نباشد وای جمیله گفتنی زن یا ما را فریب کرده است یا عقلش را خورده است. از رفعت بودن کودک را فکر میکند. به این هم من وای را نقص ندیده بودم. تو پروا نکن، یک نقشه عالی جناب دارم. حاضر دوستم، تو این نتیجه رو میگیری و همون خیلی عوض میکنی که رفعت چکر پدری کودک شود. این غیر امکان است. غیر امکانش چیست؟ حاضر من به سرت اگر پرانم احتمال زنده ماندن چقدر است؟ باز غیر امکان میگویی تو؟ عوض کردن کمی وقت میگیرد. باز کمی دیگر انتظار میشویم. بعد وی را به خانهش برده میمونیم، چون که ما دوستانمون را در نیمه رو گذاشتنشون رو نقصه میبینیم که اهنن. خوب هستی بختیار. اگر من تو رو با وجه نمی آوردم عزیزه رو با آسانی راضی نمی کردی. من الهامم رو از تونه راست از عشقم میگیرم امیر برادر. بختیار پگاه عزیزه انیق میاد همین خیلی؟ میآید اکا. من خواهشی باور کردن را در چشمانش دیدم، لیکن اگر بار دیگر خطا کنم یک عمر دیگر من را نمیبخشد. پگاه عزیزه آمدن نتیجه ها را بیند این مسئله حل می شود. تو هم کمی نفس آزاد گیر، خود را بسیار در اندیشه نگذار. نه که تا عزیزم بر نگردد با من حضور نیست. بیوی این خانه چون عذاب دوزخ است، دلم خون میگیرد که میمدو همه جایم به درد آمده است. تو کمی صبر کن، این کار را حل کنیم من به دردهای تو درمان میشوم. پگاه عزیزه رفعت را خط میزند، بعد از این من رفعت را از روی زمین تازه میکنم. رابط چی بگویم؟ بله، دو غلبه یک و یک باره. چقدر وقتم خوش شد. شادی بک رو به نزد من بیارید. نفهمیدم اکا. شادی بک رو بیاریم؟ ها، زودتر باشد. میلش اکا، زود میاریم. کی باشد؟ من نشناختم. الو اکا بختیار چیکار شما؟ نه شما کی؟ اکا من صبری، رقم تلفنت رو از شادی بک گرفتم. صبری چی شد؟
ака камтар пеш як мошин аз назди хона нуранро гирифта бурд. چی خیلی ماشین؟ وای کیست؟ намешинусам. бори аввал дидам, лекин риштор аст. дар сину соли нуран бисёр мувофиқ буд. ба фикрам дӯстдоштааш аст. хостам огоҳ бошед ака. مایلش کاری ناز کردی رحمت. به کجا میروی بختیار؟ هیچ گپ نیست. من یک مسئله را حل کرده میآیم. چی مسئله بوده است؟ ما هم بیاییم؟ نه، مسئله شخصی است. این چیکار میکرده باشد؟ نمیدونم. لیکن این رفتنش یکون علامتی خیر ندارد. به سرش باز یکون بلا ناید. اینجا من بسیار دوست می‌دارم. مثل خانه خودم است. با من خوراکهایشان بسیار معقول است. نوران، با تو یک چیز رو گفتن میخواهم. میخواهم همه چیز رو از نو آغاز کنیم. جانم، اکنون یگون چیز رو از تو پنهان نمیکنم. در حیاتم دیگر با دروغ‌های خردی سفید حتی جای نیست. اکا. الو اکا جان؟ تو در کجا هستی؟ در طرف خونم اکا. با یک رفیقم خوراک میخوریم. کی بود از من رفیقت؟ آماده یک شناس شویم؟ البته بیا اکا. به این همه شما رو شناس کردنی بودم. نه، سراغ را ده بیایم. نه، سراغ را با تلفنم فرست. زود میایم. مایلش حاضر میفرستم. یک ثانیه. اکام اومده ایستاده است. تو هم زود گپ زدی در کجا بودنمون رو. اکنون دیگر دروغ نیست. گفتم کجا نه؟ برای تو اومدن اکام یگون مشکلی ندارد. به این هم من میدونی بسیار میخواستم با خانواده‌ات آشنا شوم. خانواده تو خانواده من است. رئیس تو رو میخواهد. در کدام مسئله؟ صحبت میکنه. سلامت باشد رئیستون. گپ زن که من امروز کارم بسیاره. یگون وقتی دیگه با میبینم شما میلش. میرویم. شادی بیاد پسرم. چه حال داری؟ خوبی؟ من خوبم خاله جان. شما چی خیلی؟ شکر زیاد. من هم خوبم. ندیره های هم شیرینی خواستند. در این وقت شب مرا به مغازه برای شیرینی فرستادند. شما با کجا؟ سفرها بخیر. سفرها بخیر. ما همه جایم خاله جان. هیچ جا همه جا صحبت میکنیم. این جوانان کی هستند؟ من در محلمون هیچگاه ندیده بودم. این میمونو رو میگین؟ این میمونو اینجا نیستن. یا هم خدمتای من خاله جان. از محله دیگر به دیدن من اومده. خیر، وقتی شما رو نگیرم. شبی خوش به شما. به بختیار سلامی مرا رسان پسرم. چیه؟ خوراک با تو معقول شد؟ ها، بسیار بولازت. با من بسیار معقول شد. اینجا خوراکایش خیلی بولازت است. کیفیت خوراک خانگی رو در اینجا میبرارم. این چیه؟ خیلی بامزه. برادری فقط با خواهری من. این چیه؟ این ممکن است. چی گپ شد جانم؟ هیچ چیز. یک شناسم رو دیدگی بری شدم. مانند کردم با فکرم. من یک دستانم رو شویم بعد درخواست میکنم. مایلش. اکاد کجا شد؟
намедонам камтар бад меомадагист. ман як дастшӯӣ равам. майлаш ҷонам. خاموش ягон чи гап назан суханамро ҳам набур. нуран ту гавараки чашми ман ҳастӣ. ман намехоҳам ки ту хафа шавӣ. ака чиҳо мегӯӣ? ягон кори бад шуд? бо вай бори дигар вохӯрӣ намекунӣ. лекин ака ҳоло вайро намешиносӣ. мешиносам. мешиносӣ? аз куҷо мешиносӣ? мешиносам гуфтам. рафиқам мешиносад. ака ҷанерро шиносӣ, агар ин хел гап намезанӣ. вай мисли фаришта, бисёр писари хуб аст. ҳозир дастшӯӣ рафт, биёяд шинос шавӣ, бисёр нақс мебинӣ. фаришта барин. ҳа, фаришта? лекин қанотҳояшро надидем. аз вай баша дур мешти. бори дигар бо вай вон намехӯрӣ гуфтам. маро ба дигар корҳо маҷбур накун. ин пулро гир. гир. бо як такси рост ба хона рав. хез, кани зуд, зуд бош, зуд. ака? зудтар гуфтам ба ту. ака, қалам ба ҷанер рафтанамро мегуфтам? ман ҳамин ҷанери пусидагиятро. ба ман нигар. ҳозир ба ин ҷо меояду даҳони бинии вайро мешиканам. мехоҳӣ ҳаминро? намехоҳам. набошад тезтар рав, рав. майлаш ака, накун. меравам. зуд бош, кани. майлаш. зудтар бош. зуд бош. зуд бош. раве. нуран дар куҷост? нуран ки аст? каме пеш инҷо нишастаги духтар? бале. акаш омаду гирифта бурд? ту дар инҷо чӣ кор дорӣ, Рифат? падар, аз қафои ман пӯйданро сар кардӣ? ту ки ҳастӣ ки туро пойда гардам? ман хӯрокҳои инҷоро дӯст медорам, ана барои ҳамин омадам. маро гӯш кун. ба он духтар наздик намешавӣ. фаҳмидӣ? ва ту чӣ дахл дорад? акааш ҳастӣ ё падараш? акааш. акааш? акааш ҳисоб мешавам. акааш рафиқи наздики ман аст. ба ман нигар. ба он духтар дигар наздик шуданатро набинам. ин ба ту огоҳии аввал ва охираш аст. дигар огоҳ намекунам. хабардор бош. чӣ хел яъне? акаи нуран рафиқи Рифат чакар будааст? салом алейкум. алейкум салом. хуш омадӣ Шодибек. хуш омадам? сағирот мара пеш пистолет мебиёрам, бо ман хуш омадам. бо зури силоҳ? о шумо ба Шодибек силоҳ рост кардед? бале, рост кардам. ака, намеоям гуфта як равӣ кард. маҷбур шудем. як ҷои ту задамо? ту хатогии рафиқонро ба дил нагир. онҳо як ҷоҳили... хона тинҷ бад будайку? ҳатто пиани надораде? ака, пурсидан айб нест. инҷара чӣ хигар мекунӣ? туро ба инҷо барои як кори хурсандиамро бо ҳам дидан даъват кардам. духтари дӯст доштаам акнун аз ман мешавад, чунки байни мо дигар ягон монеа намонд. чӣ хел? ба ин хабар хурсанд шудӣ? бисёр хурсанд шудам ака.
шодибек, ту аз ягон чиз ранҷидаӣ? ин не ака парона ки ман арӯсу меранҷам. Не, ба ман нигоҳ кун. ака худат ба ман нигоҳ кун. дигар ҷора нигоҳ дорӣ, ҷин дорӣ. дили ту аз чизе ранҷидагӣ барин. чӣ шуд? корҳо наз нест? чӣ имсол мурдакам шуд? не ака шукри зиёд. хеле мурда дорам. заказ бисёра мемаран, мо мегуронем. не, агар корҳо кам шуда бошанд гап зан, мо ҳам ягон илоҷашро ёбем. не ака ташвиш накаш. мо айму мурдо барака уфтоем, бо пага аз каси дигар. ту ба куҷо рафтӣ бахтиёр? бо хоҳарам гап задам ва омадам. ягон кори ҷанҷол нест охир? ҳаст ака. дода Рифоат бо хоҳари ман якдигарашонро дӯст медоштанд. лаънати дӯст доштааст. чӣ? ин чӣ хел мешавад? аз куҷо донам, ана ҳамин хел шудааст. ту чиҳо мегӯӣ ака? ин чӣ мегӯяд? бахтиёр, ту чӣ хел одами девонаи ҳушёрӣ? ту худа девона. ман девонагӣ накардам, ман кори ҳақро кардам. бас кунед. бахтиёр, шахсиятатро фош накардӣ охир? не, гуфтам ки акааш ҳастам. вай ҷанери такачаро адабашро додам. ҳамаро расво кардӣ. ҳар чӣ кор мекардам ака? инҷо гап дар сари хоҳари ман аст. не ака, ҳамин масъалаи кӯдакро ҳал кунем. ман аз ин кор даст мекашам. доштагиамон як ҷон, ҷонканиамон 100 ҷон. не, ман шуморо ба нафақа мебарорам. пеш аз муҳлат ба нафақа мебарорам. шумо ҳам хел давом додан гиред. давом диҳед. ана ҳаминаш аз рӯи ишқ мешавад, шодибекҷон. ака биё дар мавзӯи ишқ шағшағ накунем. бо ман зарар мебинам охӣ. дар ин дунё аз ишқ мавзӯи муҳимтар ҳаст магар ба фикрат? ака ҳаст. масалан оила, дӯстон. муҳаббати оила аст, муҳаббати нисбат дӯстон аст, муҳаббати падару модар аст, табиат ҳаст, бародаро ҳаст, хештабор аст. ту каме пеш падар гуфтӣ? яка нагуфтам. не гуфтӣ падар гуфтӣ. не, ба он маъно нагуфтам. ба кадом маъно гуфтӣ? ту дар кадом маъно нороҳат шуда бошӣ, дар ҳамон маъно нагуфтам. падари ман бераҳматӣ бисёр одами бад буд. нӯшида маро ба як ҳуҷра қулф мекард. соатҳои дароз аз он ҳуҷра баромаданамро иҷозат намедод. он вақтҳо бисёр хурд будам, танҳою бечора будам. дар он ҳуҷра соатҳои дароз мемондам. ман дар он ҳуҷра бо робот шинос гаштам. ҳамин хел не робот. ака бахшиши зиёд. роботш кие? шодибек, вақти гап задани ман савол пурсидани дигаронро нағз намебинам. тартиби гап задани маро вайрон накун. чиро вайрон мекунам? ака бахшиши зиёд. ҳисоб кун ки ҳеҷ гап нашудааст. хомӯш шудам. гап намезанам. баъд аз хона гурехтам. дар кӯчаҳо зиндагӣ карданро сар кардам. акай Айтекин маро ёфт, ба ман падарӣ кард, аз кӯчаҳо наҷот дод. мо ба ин мавзӯъ чӣ хел омадем? мавзӯи ишқро гап зада истода будем? ака на аз рафта истода будӣ. биё мавзӯи ишқро шағшағ накунем. шодибек, барои мо бар ин одамоне ки дигар касе надоранд ишқ дигар хел аст. ҳа ака, рост мегӯӣ. ба одами ягон кас надошта вай ошиқаш як кас мешавад. вақте гум шудани ишқ вай ба ҳама ҷо бекасӣ мешавад. ба мисли ман, сағираи бетақдир.
چه خیلی زیبا سخن میگویی. چه خیلی که میگویند عشق از تنهایی پیدا میشود. عیناً همین خیل. عیناً گفتگیت بر این عشق از تنهایی پیدا میشود. چه خیلی زیبا گفتی. عشق عاجزی ناتوانی از همه بزرگ است. عشق مثال زیبایی عاجزی است. شاعر گفته است در بیابان نای نواختم خیرمنی گل در گرفت. این جوانای ما عشق فقط همین اچاق کنیده میدونن. تمام. این همینم عشق آخی. من توف کردم در خیلی عشق برادر. در زمان ما عشق بلوتوز کتی کار میکنه. تو کمتر پیش برای عشق عاجزی هست گفتی؟ ها همه خیلی گفتم. برای تو عشق مگر بیچارگی است؟ بله برای من عشق بیچارگی می باشد. عشق از همه طرفی با قوتی همون است. اکا عشق آزادی ما است برادر. عشق اعلان ظفر در میدان جنگ است. عشق چون موجهای بحر است. عشق برای من یک چیزی گرانبها است اکا. عشق مظفر است برای من. عشق بهترین چیز است برای من برادرم. شادی بک، تو چه اینقدر آدم دوروی هستی ها؟ کمتر پیش عشق عاجزی است میگفتی، حاضر باشد تماما برعکسش را میگویی. عشق نه، تو عاجز هستی. تو ترسانچکی بیچاره هستی. من گلوی تو را میبرم. یگون گپ شده که این را گرفته تا سحر زنید. بسرش پرونیم؟ نه نپرونیم. نه تا سحر. بسرش زده در گپش ایستادن را آموزاند. عذر میخوام اکا، بخشش. اکا وقتی به سر زدن در هر ضربه حجیره های سر میمرده است. به سر نزنن میگویم. لیکن شدی بک، به سر نزنیم، بروی نزنیم، شکم، گرده نزنیم. این بچه ها چیکار کنن؟ ما با اینها در مسئله چگونه رفتار کردن دور و دراز گپ زدیم. خیر چیکار کنن این بچه ها؟ به سر نزنن اکا جان. دیگر در کجای میزنن زدن گیرن سخت نزنن. مایلش فقط برای همین دفعه شادی بک چه خیل خواهد همون خیل زنید. از کجاش که خواهد از همونجا زنید. فهمیده نه؟ اکا تشکری زیاد. اکا با فکرم کمتر پیش من تره خفه کردم من. لیکن جزا رو حلال کرده. اکا تشکری زیاد. حیوانا ما برای شما گروشه مخی. نخواه آدم همه خیلی سخت بزنم. همه قدر بشکام زدم که حاضر ایسته من بختیار شکر رو زنگ زنم. ولی بختیار بردوره تلفونی مرا جرستونه میبروره. با تو مشغول شدن نمیتوانم. خانت بسوزه بختیاره. خر باری شتکشم کردن.
ҳарчи зудтар ин масъаларо ҳал кунем хубтар, чунки тоқати дар ин ҷо истодан надорам. хайр, биё дароем. камтар пас ба ман бовар карда хато буданадро мефаҳмӣ азиза? мебинем. натиҷаҳо тайёр шуд. натиҷа мусбат. мусбат? падари кӯдак шумо ҳастед оғои Рифат. чӣ хел? не, ин хел шуда наметавонад. ин ҷо ягон хато шудааст. санҷиши ДНК эҳтимоли падари 99%. ин ғайри имкон. ин хел шуда наметавонад. ин ғайри имкон. ин хато аст. чӣ гап шуд? илм дар ҳамин ҷо мағлуб шудааст. азиза, ташаккури зиёд оғои духтур. ин хел номумкин. бахтиёр падар шуда наметавонад. азиза, илтимос нарав. азиза, нарав. ман ғурурамро зери по карда па ин ҷо омадам. махсус барои чӣ медонӣ? ба ту дигар гапи гуфтанӣ надорам. ту барои ман то абад мурдӣ. барои дар назди маҳбубат пас задани ман кардӣ ин корро. ҳамаи ҳиссиёти хуби қалбатро нез кардӣ. ту барои ман мурдӣ. азиза, ин хел нагӯй. илтимос, ин ҷо ягон гап аст. натиҷаҳои санҷиш иваз шудааст. он кӯдак аз ман нест ва будан наметавонад. қасам мехӯрам. ин дафъа мо ғалаба мекунем, Роберт. ҳам дар ишқ, ҳам дар ҷанг. то рӯзи суд рӯбарӯям набаро. набошад ман бо дастонам худам туро мекушам. ман ваъдаамро иҷро кардам. акнун навбати ту. бахтиёр ин корро кай карда ақлам намегирад. ин ғайриимкон аст, ғайриимкон. то мурдани оғои Рифат Бахтиёр Ҷамиларо ҳатто намешинохт. хайр, агар гӯем ягон кор кард, ҳатто вақт ҳам роса мегирад. набошад Бахтиёр бо Рифат чӣ нигоҳ мекунед ака? шумо бо Рифат дугоник ҳастед? чӣ алоқа дорад? ман бародари дугоник ҳеҷ гоҳ надоштам.
نباشد نتیجه سنجش چرا این خیلی برآمد؟ من از کجا دانم؟ ممکن نتیجه ها عوض شدن. غیر امکان. دکتر نام گرفت، رفت چکر گفت. نباشد یگان کس نتیجه ها رو عوض کرد؟ نباشد بار دیگر نتیجه ها رو بینم. دیدی؟ من با تو چی گفته بودم؟ حالا هم هیله میکنی؟ چه خیلی هیله؟ جمیله من با تو چی گفتم؟ دروغ میگویم لیکن گوش نمیکنم. کودک از رفت نبوده است. اگر نتیجه رو عوض نمیکردم حالا غرق شدگی بودیم. چه خیلی یعنی؟ آن طرفش رو تو میگویی اکنون. حاضر با ماشین سوار شو تا عزیزه و رفت ابدی جدا شدن مهمونی من میشوی. نه نمیشود. میشود. از نو سنجش گذرانیدنشان رو فرصت نمیدهم. شین با ماشین. کنی گذر زودتر. لعنتی، این آدم چقدر اینقدر پس شده میتواند؟ با چشمم نگاه کرده چقدر دروغ گفت، چقدر مرا به این حالت افتاد. آدمی پست با من باید چنین نمیکردی. تو هم از رام یک سویست و یک سویست، یک سویست گفتم. نتیجه ها یک خیل؟ با دکتر یک بار دیگر گپ زنیم؟ کاری دکتری نیست. از لابراتوریا برآمدگی نتیجه را گفته است. دیدیم عینا همین خیل. اکا آخر علم خطا کردنش ممکن نیست؟ علم به یگان کس خطا نمیکند، به تو خطا میکند. نباشد پدر کودک بختیار است؟ نه، همان روزی که مرا با جمیله شناس کردید حامله بودنش رو گفته بود. زنی در لغم بوده میگوید که از من یک ماه حامله دار شده است. چی؟ تو چی ها میگویی؟ قسم میخورم. آخ خدایا توبه، بین رفت و جمیله رابطه بوده است. انیل تو درک داری از این کار؟ اکی مندو بختیار راست میگوید. چیزی شده باشد در همین لابراتوریا شده است. شخص مسئول سنجش هم غیب زده است، لیکن سراغش را گرفتم. بیا انیل میرویم. آمدن تو شرط نیست، ما حل میکنیم. ما حل میکنیم. وای زن باز با چشمانم نگاه کرده پیس خند میکرد. در حیاتم خود رو چنین پسیس نکرده بودم. خود را غمگین نساز. در اصل رفت آدمی پس بوده است. این آدم به مثل کسلی روحی است. دیده و دانسته دعوت کردگی برین. این سری به عقلی من بعد از دیدنی آن صورت ها من چه خیلی باور کردم به آنجا رفتم. من خود را به نهایت پسیس کردم. ازل گریه نکن اکنون. همین خیلی یگان شبه نمونده. سیمای اساسیش را دیدی چقدر آدمی پس بوده است. رفت بر اینها همین خیلن. به دیگران عذاب داده خرسند می شوند. تو هم دیگر وان نخور تمام می شود. شخص مسئول سنجش لابراتوری در اینجا استقامت میکرد. اگر در خانه نباشد آدمانش را انتظار میشویم. ناممکن است. بله سند مرده است. اگه من بیهوش میشوم. چی گپ شد؟ تو هم از خون بیهوش روی رو سر کردی؟ میاکه چه خیل از خون. مرا همین بیبختی همانو بیهوش میکند. درویش بیابان از ما بطالی تر است. این را کی کشته باشد؟ جمیله؟ جمیله نکشته باشد ها؟ سرش آشکار نشود گفته. بیهودگویی نکن. جمیله باید این خیل کار را نکند. فوت کردنش ممکن؟ ممکن. جمیله را گرفته با سنجش میگذرانیم.
اگر کودک باز از بختیار برای چی؟ سفسطگویی نکن کلادمی ابله. رفتیم. چرا باور نمیکنی؟ پدر کودک ریفت است. به این هم خانه‌داری عزیزه و ریفت ساخته است. چه خیل ساخته؟ همین خیل ساخته. شرطنامه اویله‌دار شدند. این رو به تو کی گفت؟ شخصا ریفت خودش گفت. برای چی اویله‌داری ساخته کنند؟ مقصدشون چیه؟ مقصد ریفت داماد ایتکین یوز شدن بود. به من همین خیل گفته بود. مقصد عزیزه چیست؟ آن رو نمیدونم. چطور این کارو با من روا دیدی فواد؟ باز در جایگاه خودم رزیل. عزیزه انتقام گرفتن. وای حالا همه رو دوست می‌دارد. ریفت مرا دوست می‌دارد. انشاءالله همین خیل است جمیله. اگر این اویله‌داری ساخته هم دروغ باشد شریکیمون ابدا تموم می شود. چون که من یگان کس را فرصت دویم مراتبه دروغ گفتن ندادیم. من دروغ نمیگویم. تلفن جمیله خاموش است. نیست، در یگان جا نیست. معلوم که به اینجا نآمده است. اکا از کجا میابیم این زن را؟ در مشکلات در ماندیم. این زن خواستگیش را گرفت. باز چرا تلفنش را خاموش کرده گم می شود؟ این چه خیل کار است؟ جمیله گم شد، کودک هم در بالای بختیار ماند. تو مردی گفت به من او رو تا آخری حیات از دست بدیم. من به عزیزه زندگی کردن نمیتوانم. رفته همه چی را گپ میزنم. شین در جایت شین. کی را گپ میزنی؟ ریفت شکر نبودنم رو همه چی را. تو چه ها میگویی؟ ایتکین ما را به اصال میچسباند. از بالایمان همه ماشین های شهر میگذرد. اکا تو به من حل میکنم گفتی نتوانستید. حاضر من حل میکنم. به عزیز زندگی کردن برای مشکل است. برای من جزای کلان به عزیز ماندن است. رفته همه چی را گپ میزنم. چیکار کردی؟ از دستایش بردار. به درون میبریم. طاهر در محله ما چیکار داشته است لطیفه خانم؟ ریفت یک رفیق دارد. خانه آنها رفته است. چی بود نامی وای؟ فراموش کردم. خیر هیچ گپ نی. رفیق ریفت در محله شما زندگی میکرده است. خدایا توبه. یعنی آقا ریفت در محله ما رفیق داشته است. من نشناخته باشم؟ هیچ نمیدونم. لیکن نبیرم رو صحت و سلامت یافتیم. دیگرش مهم نیست. اکا باهوش میآید؟ باهوش بیاید اکنون بی‌ضرر است. این چی گپ است؟ مرا کشاید میگویم. من باید زود رفته با عزیزه گپ زنم. کشاید بند شما عشقی مرا بستن نمیتواند. کنده میروم. کشاید گفتم. پیتر راست نزن. یگان کار کرده نمیتوانی. تو با عشق در اینجا زندگی کردن گیر. یگان بیعقلی نکنی. بین عشق تو را چه خیل ضعیف کرده افتون. با من گوش کردن رو یاد میگیری. تا ما کار رو حل کردن همینجا میمانی. انیل رفتیم.
این بختیار بسیاری بد گذران یک کارش افته زود به من زنگ میزند ما یک سالی در شطه میخوریم و یک جواب نمیدید من نمیدونم برادر مدام که شیف شدی از فواد شطه خوری مرا میپرسی شادی بک؟ ویلدن؟ شادی بک؟ ویلدن تو اینجا چی کار داری؟ اساسا تو در اینجا چی کار داری؟ خیلی چی کار دارم؟ من به منیکوری لطفه خانم اومدم منیکور؟ ها؟ چه زیبا بود استی؟ ای تو اینجا چی میکوبی؟ برای یک جنازه آمدم اینجا کی مرده است؟ یک خیش و تباری عزیز خانم لیکن خیش دور است به این یگان علاقه ندارد مایلش لیکن خانم عزیزه در خونه نیست خونه رو ترک کرده است آی راستی عزیز خانم ها نباشد برای همین عزیز خانم به من زنگ زد وای سراغه وای نشود گفته وای کردم برای همین وای مرا گفت که من حاضر زنگ میزنم بعد ای چی میگوی شدی بگ از گپای یگان چیز نفهمیدم منم از گپای گفتگی خودم یگان چی نفهمیدم تابوت مرده پخته خیر تمام دیگر هیچ چیز نمیپرسم اگر به محله رفتنی باشی مرا هم ببر راستی گپ جای نیست چقدر جای نیست اگر در تابوت بغنجی بود رو ای خدا جانت گیرد جانم اکم با تو وخوردنم رو نمیخواهد سبب چی؟ یک رفیقش تو رو میشناخته است در حق من یگان گپی بد گفته است نمیدونم یگان چی نگفت نوران اکای تو ریفت چکر رو از کجا میشناسد؟ ریفت چکر کی است؟ باری اول از تو میشنوم ای این ویلدن به من زنگ زده بود زنگ زدن رو از خاطرم برآوردم لبای در کجای جانم؟ با جنر در قهوه خونه نشسته ایم تو چی؟ با شادی بک یک جای به خونه رفته ایستاده ایم با اینجا بیاید یک جای خونه میرویم شادی بک در قهوه خونه بودن یک جای میریم دعوت دارن مایلش میرویم حاضر میویم مایلش سراغه رو میفرستم شادی بک میآید من هیچ نفهمیدم که چرا خودش رو به من چون عاشق نشان داد همش برای با من عیش و عشرت کردن بود یک انسان همین قدر بد بوده میتواند ازل عزیزه جان وای شوهرت است گو تو رو هم از دست دادن نمیخواهد مردها همین خیلند نه این خیل نیست آیله داری ما در روی کاغذ بود چی؟ چی خیلی یعنی؟ بری فت وعده داده بودم برای همین این سی رو به تو نگفتم اکنون یگان چیز دیگر اهمیت ندارد ها آیله داری ما ساخته بود باورم نمی آید اول از آیله داری ساخته رو به حقیقی برگرداندن دلم را تازه نمود بعد چون روی ملچه افلاس به چخ کرده پرتافت اکا این زن در خانه نیست در اینجا نیست تلفنش خاموش یگان ایز نگذاشته گم شده رفته گوش کن انیل هر تماس یک ایز میگذارد جنایتی مکمل گفتنی چیز نیست از هر قید در قفا یک نشانه میماند در هیجان نشویم یک بار دیگر فکر کنیم درهای دوزخ را کشادند و از قفای ما تله میزنند تو باشه فیلسوف بر این فکر کنیم اکا ما آدمان کار هستیم به حرکت در اومدن در کار دمت را بگیر ابلهی کلدم فکر نکرده هزار قدم نزن فکر کرده یک قدم زن آن معنی به تو بهوده چسبانده شده است دقتی مرا هم پریشان نکن خاموش باش
چی گفتم؟ تو چی با فکر رفته؟ با من یک بار دروغ گفتگی رو دویم بار احتمال راست گفتنش رو حساب کرده ایستادم. تو خوب هستی؟ کودک از ریفت است. از من خوبتر میدونی. یگان کس از علمی تیب خوبتر دانسته نمیتواند. با تو باور کردن خیانت به علمی تیب میشود. لبای ازل جان، میدونستم سخنهای درست گفتگیت هم بوده است. برای تو بسیار خرسند شدم جمیله. عائله‌داری رفعت و عزیزه ساخته بوده است. شادی بگ، التماس با کم گپ زن. با جنیر شناس شود باوری دارم نقص میبیند. من هم باوری دارم بسیار نقص میبیند، لیکن مرا التماس در این کار قوش نکن. هیچ گپ نی. من با بختیار گپ میزنم. هر خیل نباشد من نامزدش هستم. مرا گوش میکند. جینا البته ویلدن جان، تو با کم گپ زن. لیکن شادی بگ، خواهش میکنم با کم گپ زن. نوران من خودم حل میکنم. با فکری من هم خودش کار رو حل میکند. ریشکای خوش رو داره. میخیزیم نباشم. مایلش، من یک دست شوی روم بعد میرویم. مایلش، زود باش. آها دیدیم. از سمالیت فرامده است، راست به خانه رفته است. او انیق میوه؟ ها، برای فوتیا شده چیپتش رو یک چند روز پیش گیرید. نه. تشکر زیاد. هیچ گپ نی. مایلش کفایت تشکر. دستتون رو یک کپیده بینم خوب هستی. تشکر سردهت، من خوبم سردهت. بچه آی تو چیکار میکنی؟ چی گپ شد؟ سردهت؟ مایمون تو برای چی بنورن این خیل نگاه میکنی ها؟ این خیل نکنید. ابله تو کی هستی ها؟ برای چی کسی نگاه کردن نمیتوانسته است؟ برای آن که شادی بگ در کجای باشد شاخی خیلی بقی نگاه میکرد اگر میشکنه. عشقی گفته تو سفسطه است. کسی به نورین من دست دراز کند دستش رو با تق میبرم. این خیل در یک لحظه جنگاور نشو. راهی عشق دراز است. به تنفس میمونی. او پدنالت میمونی در خونتون بشنی. تو از بین بیرون شو. کار نگیر. در عشق ما برای شخصی سیم جای نیست. ولی به راست بشه. اکا بس است. نوران چی کار میکنیم؟ نمیدونم. اونها یکدیگر رو میکشند. جدی؟ تو برای یک دروغ گفتن نوران چقدر او رو گریان کردی. از تو عشق نیست دلخوشی است. اینجا بیا. از برای خدا نکنید. آخر شما آدمانی کلان هستید. من عشقم رو از دروغ ها پاک کرده صحیفه تازه کشادم. از این بعد کسی به مقابلم برایت چون آتش میسوزانم. بس از کفایت. از این بعد اگر به یگان دختر دست رسونم نودم. برگم شا اینجا. داشتم از اینجا. روید از اینجا. دست بگیای من توبه کردم. جانم شادی بگ خوب هستی؟ خوب هستی؟ سازم تمام. من به تو امرو سرشته میکردم. تو چی گفتنی هستی به عقل؟ بای آدم به نوران دست رسوند. دست رسانده باشد در اینجا کو بر این دوست داشتش است. برای نوران لازم شود من باران یا طوفان میشوم. مایلش گذشت تمام شد. اکنون میرویم. رفتیم. بیاید من شما رو گرفته برم. لازم نیست جانم، ما با شادی بگ میرویم. من برده میمونم. جانم باز اکم نبیند تبت رو خیره میسازد. این طور باشد مایلش. با خونه رسیدی خبر مایلش جانم. در خونه رسیدی با وای برنویس. مایلش رفتیم شادی بگ. تا بخوری. شبی خوش. شبی خوش. جانی من چقدر پزمان شدم. جانی من اصلی من شیرینی من. ای چقدر پزمان شدم. خوش آمدی. خوش باشی. خوش آمدی. خوش باشی. خوش آمدی دلبر جان. خیلی جان خوبم. وای شادی بگ استانبول رو بسیار یاد کردم. پگاه یک جای گردی می شود؟ البته می شود. بسیار خوب.
шодибек акнун мо равем мешавад майлаш меравем ҳаво ҳам бисёр хунук шумо ҳам дароед хайр шаби хуш то боздид шаби хуш шаби хуш ой ҷони ман асали ман нуран ками хафа шуд ё ин ки онҳо дӯст доштанд не ту чиҳо мегӯӣ ӯ худаш дӯст дошта дорад биё ба хона дароем ки дар ин ҷо ях кардам рафтем خیز کنی خیز چی؟ من برای از وضعیت برآمدنمون تماما خواب کردن نمیتوانم تو باشی خوراک کشیده خواب هستی بیدار شوی فقط در هراس هستی تو بر این انسان باز در دنیا هست یا نه از حجره بختیار آمد کنی بیا رفتیم آقای رفت رو بسته ماندند تیزتر مرا کشاید زودتر باشد کشاید میگویم پدر؟ در کاسه ای جرغاتی پدرت گیرید اینها را نه جنبه نپرانم پس زمین پدر خطا میکنید خاموش باش درست و خطا را از شما میآموزم حیات شما خطا است هرگز اینها را سر ندید یگانتا جنبت با پیشانیش تیر خالی کنید حاضر من یک کارم را حل کرده میآیم خوب شده است پدر با شما بعد گفتگو میکنم سعید بیگ بهروز این خیل نکنید گوش کنید برادران میدانم که شما امر آقای رفت رو پورا اجرا میکنید لیکن ما را آزاد نکنید سبب مردن آقای رفت پدر میشوید مرا نقص فهمیدید البته شما مردن آقای رفت رو نمیخواید میخیل نه رفت پدر رو زنشان که ترک کرد به این احوال گرفتار شده خودم رو میکشم گفته بیقرار شد امی خیل نه انیل؟ بله اکا نو بسرش تیر میپرون که ما رسیده آمدیم ما خودکشی نکند گفته بستیم آقای رفت رو نباشد ما دیوانه ایم آقای رفت رو بندیم چرا بندیم ما دیوانه ایم اگه التماس ما رو آزاد کنید ما را به پدر نمانید التجا میکنم آقای رفت خودکشی کند هر دویتون رو میکشم چیکار میکنیم اکا؟ وای حادثه بختیار رو با کی گفتنی بود؟ با عزیزه اگر بختیار رو من کردن نتوانیم عزیزه رو از بین میبرداریم اکا چی ها میگویی؟ از دهانت برآمده رو گوشت میشنود عزیزه رو دختری ایته که نووز رو از بین برداری میگویی التماس خیل گپ نزن دیوار موش دارد موش گوش دارد یگان کس نشنود آن خیل از بین برداشتن نه یک مدت مهمان میکنیم نه اکا تو نقشه مقشه گفته سرت رو ویران کردی از من پیش دیوانه شدی اگر عقلت میبود دختری ایتکین یوز را دزدیدن را خیال نمیکردی دیگر یگان چاره نداریم تا جمیله رو یافتن ما کار از کار میگذرد وای آدمانی که کار فرموده بودیم کو ایهان و جنگیز آنها عزیزه رو بینن میشناسن دختری ایتکین یوز بودنش رو میفهمن یا اینکه نه نیه با فکرم از کجا میشناسند بسیار نه تو حاضر آنها رو زنگ زن به نزد خانه عزیزه ایستاده بیاین بختیار به عزیزه نرسیده عزیزه رو میدوزند به یک تاری موی دختر ضرر نرسد
ака ки аст он духтар? бисёр одами муҳим аст. фақат духтари як дӯстамон аст. падараш ҳамин хел хоҳиш кард. як чанд рӯз меҳмон мекунем халос. фаҳмидед маро? фаҳмидем ака. ту ба мо аз пул хабар де. масъалаи пул осон. аз ҳаққатон зиёдашро медиҳам. дар мо пули касе намемонад. майлаш ака. духтар амин аст. ягон хатоӣ намехоҳам. фикр кун ки кор ҳал шуд. барори кор. майлаш ака. ака як бори дигар фикр кунем аз ин кор баргардем дер нашуда. барои мо баҳр тамом шуд бародар. барои як нафар тир доштем онро ҳам парондем. агар ба ҳадаф нарасад гашта омада ба худамон мерасад. ҷои гурез нест. духтар баромад. мошинро ба дар наздик биёр. ман духтарро гирифта меоям. азал фуад азизаро дузиданд. ин чӣ гуфтани гап? ки ба дузидани азиза ҷуръат мекунад? намедонам. ягон кор кун фуад. майлаш, ту телефонро хомӯш кун. падармада сар будасти? ҳамашро гирон гуфтам. ҳайвон ланатӣ. ҳало ман ба шумо нишон медиҳам. ҳало ман ба шумо. бахтиёр мемду азиза дар куҷост? азиза? ба азиза ягон воқеъ рӯй дод? дуздидан оғои рифат. азизаро дуздидан. чиҳо мегӯӣ? чӣ хел дуздидан? зани оғои рифатро ки ҷасорат мекунад ки бидузад абла? онҳоро ёфта пӯсташонро ҷудо кунем падар. азизаро дуздидагӣ касе ҳам бошад, нохунҳояшро бо ҳам бур мекунам. ҷазое медиҳам ки як умр фаромӯш карда наметавонад. ака ин одам ба зану зани сар кард. ман метарсам. дар ҳарос нашав. азал гап зан, ин ҳодиса чӣ хел шуд? ман ба берун баромадам. фарёд задани азизаро шунидам. дидам ки ду нафар азизаро ба мошин бор карда бурданд. ду нафар? ту онҳоро дида тавонистӣ? не. мошинашонро дидӣ? рангаш чӣ гуна буд? сиёҳ буд. аниқ ба хотир оварда наметавонам. ақалан рақами мошинро гирифтӣ? росташро гӯям метарсам. ором шав, ором шав. ба фикрам 34 ба хотир биёр. 08. ташаккури зиёд азал. бо ёрии ту азизаро меёбам. ту парво накун. ҳозир ба дарун даро ва ҳаргиз даро накушо. майлаш? оғои рифат, сабабгори ҳамаи инҳо шумоед. чаро чунин коро мекунед, ҳа? бахтиёр, ба худ биё. ту оғои рифат нестӣ? ҳисобу китоби инро аз шумо мепурсам. падар ба ҷонамон раҳм кун. ман ҷони шуморо мегирам. падар одами доноӣ дар 2 дақиқа корро ҳал кардӣ. ман накунем гуфтам акай мемду дигар чора надорем гуфт. ман дигар тоқат. ту чӣ кор кардӣ? аз саҳар боз вар карда гап мезанад. майрам рӯ худ. чӣ гуфта истода буд ки? сабри ман ҳам то ҷое ҳаст бахтиёр. мемду, ака,
اگر شما مرا نمیبستید همه این به سرمان نمیآمد. عزیزه را دزدیده نمیتوانستم. اگر با عزیزه یگان چی رخ دهد توانش را از شما میستانم. بختیار آروم شو. دختری ایتکین یوز را کی جسارت میکند که دزدد؟ آنها یگان درد دیگر دارند. من درد آنها را کسی که عزیزه را دزدیده باشد پوخی کرده میکشم. لبای پدر کمی پیش فؤاد زنگ زد. عزیزه را دزدیدند. میدانم پدر، در نزد خانه ازل هستم. زود به آفیس بیا. میلش زود میآیم. بردار این را، با آفیس میرویم. کلاغاوس کنی خیز. قریبتر میکردم. اکا بختیار یگانش فهمید. یگانش نفهمید، لیکن یک باری دیگر دهانت رو کشایی وی رو به سوزن میدوزم. 2 دقیقه جاغت رو قپیده نمیتوانی ها؟ مادر کجایی؟ رفتم. بیا گفتم پشترا گفتم. دستار دمت را گیر. خاموش. کی به این کار جسارت میکند؟ ها؟ کی دختری مرا دزدیده میتواند؟ ترکان لبیکه به تمام شهر خبر پهن کنید. هر یک مکان، هر کوچه و گوشه این خبر رسانده شود. نام من ایتکین یوز. به شرف و ناموسم قسم یاد میکنم که وقتی دزدهای دختر را یابم سرشان را از تن جدا میکنم. مرگ برای آنها جزا نه، مکافات می شود. هر روز یک عضوی آنها را جدا نموده به نزد سگان گرسنه می پرتایم. بعد آهسته آهسته مردن آنها را تماشا می کنم. هر کسی که این آدم ها را می بیند، می شنود و به من نمی گوید مثل دزدهای دخترم یک خیل جزا را می بیند. هر کسی که چشم گوشش را کلان کشاده به من خبر فرستد تا نفس آخرین دوست من میماند. حاضر قرارتان را دهید. به ایتکین یوز دوست هستید یا دشمنش؟ گرسنه شدی؟ با تو میگویم گرسنه شدی؟ اکا ایتکین یک خبر هست. گپ زن. یک کارگری ما رو کدام یک لعنتی ترسانیده است. باز وی گفته است که چی گفته است؟ ایتکین احمق گوید که چی گفته است؟ به وی گوید که یک سورپریزی کلان دارم. احتمال عزیز خانم رو همین ها دزدیده باشند. کیست آن اجلش رسیدگی سگی بی‌نسب؟ بختیار. بختیار؟
نه؟ چه علاقه دارد؟ من این خیل گپ نشنیدم. این بختیار نبوده است. چی گفتی؟ نشنیدم. تو از کجا میدونی؟ رفات، تو با این اویله چه در آمدی؟ با اویله داری ساخته همه خیل بود. و تو نگفته بودیم که به سرش پران؟ گفتی پدر. در پای ما میپیچد گفتیم، نگفته بودیم؟ گفتیم پدر. دختری مرا، زنی تو را دزدید. نه پدر، این وای نیست. من باوری دارم. با اندازه نامم باوری دارم. از کجا اینقدر باوری داری؟ چون که طرزی کاری او نیست. گوش کن رفت، این آدم به خانه تو مکتوبی تهدیدآمیز فرستاده بود. معلوم که به دندان این شغال سنگ رسیده است. از او هر چیز را انتظار شدن ممکن. در لحظه اول باید کارش را تمام میکردی. درست پدر، باید تمام میکردم. گفتم گم کردم، نیافتم. رفت، اگر به دخترم یگان گپ شود من تو را چنان گم میکنم که دیگر هیچ کس یافتن نمیتواند. درکن، رو این بختیار را بیاب. خوب شده سکه. کسی بختیار را یابد مکافات میدیم. از این بعد از همه دشمنی کلان من بختیار است. با این خوراک ها عادت نکرده، لیکن امکانیت های در دستمون بوده همین خطر است. دهان و دستت رو میکشایم. داد نمیزنی. میشود. آفرین. به تو آب میدهم. قدرش را دان. خیز از جای دختر گریخت. کمک کنید. کمک. ایشتو. کمک کنید. سرده. دهانت را فوش. دخترم را دزدیدگی آن آدمی پس را با دستی خودم میکشم. برای من کفایه که عزیزه یاب شود. من با مردن راضیم. با تو چی شده است؟ باز چی شود پدر؟ زنی مرا دزدیده. دنیا به سرم چپه شده است. من نمورم کی میمورد؟ من مورم بهتر. رفات، تو با این اویله چخیل در آمدی؟ با اویله داری ساخته. اکای تکین، یک خبر هست. خوب یا بد؟ خوب است. جای عزیزه خانم رو انیق کردیم. در کجا؟ آنقدر دور نه، نیم ساعت راه. بیاید رویم. نباشه چی ایستاده؟ رفتیم. اگه ما تمام شدیم تو چی کار میکنی؟ برای جای را عوض کردن پیامک فرستاده ایستادم. تو در هراس نشو، مایلش؟ ماشین همین است؟ به فکرم همین اکا. آرام باشید.
گوشواری عزیزه در بینمان یک خائن است. به این بخچار گفتنی آدمی پس خبر میرساند. کی است این سگی بختیار؟ بختیار را با سگهایش دستگیر کردم میکشم. اکا با تو گویم این دختر یگان آدمی مهم است. رویهایمان را هم دید. جای گریز نداریم. تو دختری کی هستی؟ گوش کن، دهانت را میکشایم. با ما کی بودنت را میگویی. من دختری هایتکین یوز هستم. اگر مرا سر دید با یگان کس یگان چیز. خاموش. بالو سنج. آمدن امان را فهمیده گریختند. این جاها را درست تر بینید. شاید در همون جاها باشد. بین اکی ایتکین تو نیوبد از کار دست نمیکشد. با تو نکنیم گفته بودم. در درونمون کفید. گریزیم خلاص میوبیم. مایلش کنه ایستا. عزیزه را مانده گریزن میگویم. اگر ایتکین دستگیر کند همه امان را میکشد. فهمیدی مرا؟ زنگ زن اکا جون زنگ زن. خاموش است. نیگی؟ من چیکار کنم؟ بیاید اکا زود باشه دیر نکنید. مایلش پدر آمده ایستاده‌ایم. اون آدمان را پیش از ایتکینی افتادم شرط. چی خیل میوبیم؟ من از کجا دانم آخری ایست فکر کرده ایستادم. نمیبینی؟ یافتم. رفتیم. اکا با تو گویم این دختر یگان آدمی مهم است. رویهایمان را هم دید. اکا اکنون چکار میکنیم؟ جای گریز نداریم. وقت رو بای میدیم اکا. چه کار داریم در جای کیروی ماشین؟ سر از روی کارفرما ماشین خودشون رو در اینجا گذاشتن. معلوم که ماشین دیگر کیرا کردن. ماشین رو کیرا کردن میگویی؟ بله همین طور کردن. یک پرسیم؟ بله میپرسیم. خوش آمدید. نیم ساعتی آخر یگان کس ماشین کیرا کرد؟ کردند. لیکن درباره مزاجانمون معلومات داده نمیتوانیم. ببخشید. برادر کنی گپ زن ماشین کیرا شده چی خیل است و در کجا است؟ مایلش چنین است. مدل 2016 رقمش 34 TV 7131. این ماشین رو یافتنمان در کار. در همه ماشین هایمان جهاز GPS موجود است. ماشین رو حاضر یافتیم پدر، لیکن علاقه آنجا رو ترک کردن. شما در کجایید؟ من سراغه را با شما میفرستم پدر. یگان ایزی معلوم نیست. گلم میگوید که به این طرف رفتند. چی یگان ایزی پای دیدی؟ ایسا با نگاه کردن راه یافت نمیشود امیر. آوازی قلبت را گوش کن. اکا چیکار میکنیم؟ نباشد ما به این طرف میرویم.
اکا تنها رفتنی بختیار نقص شد آدم ها رو در نبودنی وی قپیم آسانتر حل میکنیم راست آدم ها رو قپیده میکشیم به یکون طرف میپرچاییم این کار در بالایمان نمیماند رفتیم این رو کردن نمیخواستم لیکن چاره دیگر ندارم همه‌اش تو همینجا بوده است خود را محافظت کنید ابلهان عزیزا جان چرا با پدرم نگفتی؟ چرا نگفتم؟ جویم رو وی آمده خلاص میکرد بیهودگویی نکن من نمیخوام که تو مرا نجات دهی و من نرا سرده مرا بیهودگویی نکن عزیزا من در اصل خودم رو خلاص کرده ایستادم سرده مرا میرویم زودتر چی گپ شد؟ خیزه جاید بیاخر با من گوش کن رفت یک بار برای من جانت رو در خطر گذاشتی من و تو و عشقت باور کردم لیکن این خطاگی کلانی من بود در حیاتم یکمین بار خطا کردم حاضر برای من جانت رو هم فدا کنی فرق ندارد فهمیدی برای همین باشد من رو دیگر نجات نده فهمیدی عزیزا جان حاضر وقتی همین گپا نیست آدمان از پیمان آماده ایستادن ما رو میکشن زود باش از تیر بدتر مردن ها هست رفت همه فکر میکنن که زندگی داری لیکن در اصل مرده با مانند یک جسد خود رو میکشی عزیزا جان وقتی این گپ نیست چی خبره که میتوانی دم زود باش اینها با کجا رفتند؟ دستم رو سرده میستم نمیدوم سرده نمیدوم عزیزا جان حاضر وقتی ناز کنی نیست آخر من ناز رو از حیاتم پرداختم تو در برای کدام ناز گپ میزنی به این طرف گذر پینان شو تو برای چی اومدی اصلا در اینجا پینان میشه خاموش باش کجا شدن دکه گم شدن با دو طرف رفتن ماندن کن تو این طرف رو من به این طرف میروم مایل شکر وقتی دیدن دو تیر خولی کن نرس با من تو برای چی اومدی گفتنی که چرا آمدی همه چرا اومدی برای نجات دادن تو آمدم وقتی آمدن دوست داشتت رو نپرسیدی من یگان دوست داشتن ندارم درست بخشش باید مادر کودکت میگفتن عزیزا حاضر انی خواهشی در این موضوع گپ زدن داری خواهشی گپ زدن ندارم پروا هم ندارم از همین جو خلاص شویم دیگر رویت رو دیدن نمیخواهم عزیزا آواز نبرار همین جا انتظار شو آواز نبرار از جایت نجو آواز تیر رو شنیدی؟ نه من مانده شدم دیگر دوام داده نمیتوانم عزیزا جان کمتر دیگر کوشش کن با ماشین رسیم نجات میابیم ماشین در کجا بسیار نحس در جنگل گم شدیم از همه بدترش که از پیمان آدمای اصلاح دار است باز از همه بدترش که در نزدم تو هستی این خیل نگوی اقلا در هر طرفی من تو هستی کجایی که نگاه نکنم چشمانی تو رو میبینم دوام ده رفت دوام ده با من نگر
یا اینکه اینها همش نقشه های تو بود؟ نفهمیدم. این کار دزدی رو برای آشتی شدن تو تشکیل کردی؟ نه خود من این کارا کنم. نه عزیزم، از دست من این کار نمی آید. از تو همه چی رو انتظار شدم ممکن. کاتبت رو حامله دار کرده درباره عشق سخن گفتگی تو نبودی؟ خب بیرو از تو انتظار شدن در کار نیست. لیکن اون کار این خیلی نیست عزیزم. کاتبه رو حامله دار کردگی دیگر کس. با تو عاشق شدگی دیگر کس. تو یک به من نگاه کن. با داخلی چشمم نگر. عزیزه، با فکر تو این چشمان با یگان کسی دیگر نگاه کرده است؟ بغیر تو کسی را این چشمان ندیده است. تو نوری چشمان من هستی. تو نباشی من حتی پیشم را نمی بینم. دانی آواز از آن طرف آمد. رفتیم. از پیمان آماده ایستادم. ندیده ایستادم. چی شد با تو؟ پایم با فکرم برآمد. درد میکند. خیز آیسته درد میکند. بیا جانم. چیکار میکنی؟ بیا برداشته نمیتوانی. انا برداشتم کو؟ سرد مرا. برده ایستادم کو؟ جگر ریخته اینقدر وزنی شده. اینجا شید پایت خوبتر است؟ کمی خوبتر است. تمام سرده. عزیزم با خدا که آن کودک از من نیست. با سر نکن رفت. میدانم سری تو رو گرنگ میکردگی بسیار چیزها هست. مثلا در چشمم عشق رو میبینی. لیکن از سر گذرانده هایم تماما چیزی دیگر. تو حتی با چشمایم نگاه کرده دروغ گفتن را مخته ای. همه چیزی تو فریب و دروغ است. این خیلی نیست عزیزم. چیزهایی میدانستگی مرا تو تماما نمیدونی. خاموش باش. همینجا انتظار شو. با هیچ کجا نرو. تو با کجا رفتی؟ پروا نکن، مهم نیست. من چی ها گفته ایستاده بودم؟ چیزهایی میدونستگی تو نمیدونستگی من بوده است میگفتی. هست عزیزه. بعد از شنیدن گپایم تو با من بسیار خشم میکنی. از من نفرت میکنی. لیکن میلش هیچ نباشد. خودت را شکسته با غرورت بازی کردنت را حس نمیکنی. عزیزه در اصل من آن آدمی خیال کردت نیستم. برای همین همه چیز دیگر است. من در اصل رفت چکر. رفت پدر آدمان در کجا هستند؟ آنها هر دویشون در آنجا خوابند. انیل رفته کاری آنها رو تمام کن. بیا عزیزه جان. عزیزه جان گفته نیست به من سرده. تو یک چیز گفته ایستاده بودی. من گفتم؟ وای چی؟ کسی نتیجه های دینکه را تغییر داده است عزیزه. در کوتاه‌ترین مدت جمیله را یک سنشی دیگر میگذارانم. از من نبودن کودک را اثبات میکنم. در نزد حاکم سود وا میخوری. عزیزه آهسته. دخترم پدر خوب هستی؟ خوبم پدر جان. این آدم ها را خودم کشتنی بودم. افسوس که دیر کردم. ما کار را حل کردیم اکه تکین. در کجاست آن بختیار؟ من به جسدش تیر خالی میکنم. به جسدش.
وای گریخته است اکای ایتکین گریخته است اکا وای را برایم میابند کجای پنهان نشود میابند زنده به زنده میگورانم او را به من نگر رفت تا کاری وای آدم را تمام نکنی اصلا دخترم را نمیبینی رفتیم اکا نکته گفتنی آدم رو هم یافتیم سروغای بختیار رو هم فهمیدیم انا اکنون تمام شدی بختیار جای بختیار را یافتم اکایی چی میگوید؟ فرمان مرگمون رو امضا میکند حاضر